إنا مخلالي وعمريرو ورقن همال سجر ندهفات كيرو داندنن إنا مخلالي وعمريرو ورقن همال سجر ندهفات كيرو ورلا نقنا ليل أنا نقنا لاقشا كبرت سدران أبنوكا كنتنا يتحنكسو إنا جراتك إنا حلبت انقسو وريقير وشرحن أباي كل انقسقسو انقسقسو أباي كل انقسقسو أباي كل انقسقسو قرارة شخري وقداقل وانتراو وتقطو قدم لقب وأباي لقال سرفو إنا عقلو تحسيرو إنا عقلو كنجقوهم بنفر شخصهم بخبر نخبل تسدر تقصد لباع نخلد كلام لنا أسبت قنين ولا وليد الدرب وانت ليخلق وانت لا بلد برقنين لنا أقول النرمتان لا قشتبلتن لا قشتبلتن ورام ريحنا ليد كل وجم سنن واسوردك رخاء ونيوان أخلالي بلدت فراخاتي مكاني الشحلاني وبريلة فرد أبري وراك الآن أوقوة تمسن قنا قنايا كرا شكل وقت شيرا إرنوغ الأكبارا انبتين بلدي نربحر تكستلا ينقنر أردن كستلا ينقنر قنا مساقلي مكان سلام تخطات التنايز channel كما يتخونوا تبوك تكونوا ناي وترو تمنيتنان بحقنانيو لومون كم وترو أقدس تحستوتات حزنا لكم قريبنا لنا كساب مودة تنايز مدب مسانا كتصنحون بخبر نقدمكم لايك مقبار شير مقبار دمانا زب مدب كجمروا كتاتو خلهم لايك غيركم كتاتو ناب كالود نخبات صحن تغيركم دما تبونا غير تقبرو أقدس فلتت كابستفلا ليو لي كاونتني عالم زمزي كنمهارلو كنفلطو كنستقبلو زلنا تحستوتاتنا نغرب زلنا بزعبا حجرنا بفلاي دما كاب غربابتنا زمت زلو زربا بسفيح كنرينا اكسام مودتا مسايت صحنا بالكم اب عالم بيننا تراي كنا نبرو مسكالو سلو نبرو اب كال زغبر زلو بتن عبيت فصامتات كنجمر let's go. After the hour, let's change gears. A shocking new report from the Institute for Science and International Security warns the current threat from Iran has risen to extreme danger, and it comes a day before the Trump administration holds direct talks with their adversary for the last 4 years. The warning explains, quote, major negative factors include Iran's greater nuclear weapons capabilities. It's a shorter time frame to build nuclear weapons, and the growing normalization. أب أمريكا مچم أمريكا the American empires بحال بزي كويناتن وقن كنا برزيك الامباير مخانو أبزوان زي تردو زلي مثلاً سلزي أب إيران زقبر زلو كم زتري وزلهم بسكيل بتناتهم مزدعات زكاية زلو أبزل على كريتيكال درجة بس كم زلو يزنقر زلو سلزي أمريكا مس إيران كوينات كتقبر تدل كم زلا مچم أسرع عمد دهري تمليس كتاريخ أيو نسدام حسين كحر مخلون تايم زبلون يروم سكروات خونيهم كولين باولز بهالنا شعو منستر قداتو تصعيد يزنبري كيدو هيرا كندمنتاي كمي كلاوات وسيدوم كم زلو ملكة النار أي كل تمستير بصيحهم كم زلو غيرو نزم عرابا علمنا تاليلو كمي كلاوات وراي ترغبه ولا قال ترغبه نتهاجرجن أي تبلع أي تستجيرو ما حجد ما تمساسالي ستوري أفتر ستوري نقداف كم جيروم نسوريا كم جيروم حجد ما قد جزية ناي إيراني بس حزلو إيران كم جيروم كبتات نواديوم ويس تسعيرهم يوم قوتو جزية رأيكم اللي سوزغل حتى بناتهم مصنعتكن كم تري وزلهم IS بلوزلهم مصنعتي كم زرقاقتو إيران بتحدي nuclear weapon capability زلا على درجة ناي نيكولا صور نخد بزح قريبة خمسة it's shorter time frame to build nuclear weapons كمون بحتى الجزية تتجبر سلتغل and the growing mobilization of internal Iranian discussions favoring building nuclear weapons كمون ما بناتهم بنا أمريكا وأمك عايزم لكم زلهم
قدم حجي زلو ماركو روبيو عنده زلو ستيت ديبارتمنت حلافي وي مينستر قدات وصايناتهم قدمي زنبره بلينكن اب كبابي اسرع 23 ولا 24 ورحه تريفو مال ليلنا نيرو ستاور حين تاي مالت يا بناي امريكا صواوعه 3 عامات مالدي ولا انتاي بتناتهم كالكوليشن شعو already كساب حجي وديهم كم زلو يزنقر جن again قدمي كينات من جمارم they always create these stories كم زلوهم كم زغ قبريهم العالم كم زيهم سقاتنا عالمنا كم زيهم إذا كل جزء نتناتهم وور ماشين نايكينات ماشين نوعو حبريته كان هزبي أنها هيركا بميديا الراسينكا نابكينات تخلها نقدس علامة نسيت أنا وحيلك سعري خيد على اللغة كان سبقا إيمين كات خيد مالتيو I think قد محجي صار لهم نيريو أبزح جيجن سبسل شي ويو سكن اسمعيهم نشتي of internal Iranian discussions favoring building nuclear weapons. In fact, in 1 month, they're going to have 10. In 2 months, they're going to have 12 to 13. In 3 months, 15 weapons. Let's bring in retired 4-star General, Fox News senior strategic analyst, chairman of the Institute for Study of War, General Jack Keane. General, does this study change your perspective on the time frame Iran needs to build a nuclear weapon? No, I don't think we're surprised by the study. I mean, the reality is, and certainly the administration has classified information that certainly would complement that study, if not go further with it. So they have the facts. But let's face it, what's happening here? Iran has become somewhat defenseless. No longer do they have Hezbollah and Hamas to the degree they did. They don't have Syria as their strategic platform. Their air defense systems have been destroyed by حجي تزرباناتو زي جنرال ناتومي حدا ناي كوينات ادفرتايزر ناتومي كنبلو نخلينا بخالكو هانكا انتاي زبل زلو تحتو زبلو زلو ايران اب حصير غزي بزح نيكولراوي اتوميكاوي بومباتات كتمعبل كم تغل اتي ميسايلات دروتي باليستيك ميسايل سلو زلو نتي بومب ابتي ميسايل غير كم زدات تراي سلازي يخولو مخانومن كغبرو خمز خولون قريبام كم زلو ننوي حوال نغيرومنا اوكي ديركم خينو اوريدي خغبروا يقول يوم so why are you ابني كلراوا حجر كينات كغبر تدل زلها بقمت قالوا انت يبلا لزي ايران ابزوان استداقيمي زلو حزب الله زبحالا بليبانوس زنبره تداقيميو اب سوريا زنبره منقسنا بشار الاسد منقسقاسناتهم زنبره تداقيميو ولو نتحت انت خونيو تداقيميو سلازي ايران بكل منقدي حماس وناب اسرائيل تداقيمي زلو كلتي access of resistance بحال زنبره تداقيميو next question جن تداقيم انت لدا انتي ناي security سقم سلازلك ياغا كوينات تدل زلها يخاطبلو no they always need تي war machine سي مدبيد الليو تي ناس وار كامباني تاتي مخنيات كده للو داري كوكا كولا زفر زلو كامباني كوكا انت دايتا غزيو كاب بيزنس كوتي لك انت ناس وار كامباني تاد ما كوميو شجرن اغرغر انت زيله كاب بيزنس كلا سلازغونه نت بوليتيكاو كلاس ناتوم مخنيات مفتار كوينات كم تجمر يقبروا لعلو كل دما كل عينة كوينات معري يكون نزريوه let's say for example إيرترا إثيوبيا أنت تواجيهم ربحاناتهم درد زبالة ربحاتاتهم كقبر زخول مخنياتو كل يوم هجرات كورا أسوار كجوز زخلوا هيكونون ولا أنت إثيوبيا زبال مالتي كل كحن كل منني زخلن بر كجزاء عقم زلوا هيكونون كم بعل نا إيران كوينات كجمر كلجن بمولهم تماوزلوا ناينا دادي كويت بلو بحرين بلو قطر بلو إمارات بلو سعودية بلو عمان بلو كالوت كلهم موزلوا فرس اللي تسمعهم أسوار كجوز خديو بنيو باكستان الله أبو دلو تم سنترال إيشيا بمولهم تركناتهم ولا قال كلهم أسوار كجوز كفتنيهم سلمتاي سقات اللي تسمعهم زلوا أبي يوكرين كوينات كايت كله بمولو تيروبا أسوار مجزايز جواينيرو أبي آسيا مس تشاينا زقبر زلوا تايوان قال عند حريلكا بمولهم تم هجرات ماليزيا أسوار كجزيز دلو فيتنام أسوار كجزيز دلي إندونيسيا يدلي جابان يدلي ساوث كوريا يدلي سلازي كلاتهم نفتني بس أسوار يمزخدو سلازي 4-5 كساب 5% ناي أسوار إكسبورت دم أمريكات مالكو فرق نايت إكسبورت ناي أسوار أمريكات شطو لازم أمريكا إذا كويناتن ورا كويناتن حدا أقداسي لوكراتيف ويون متشو زغونه ناي بيزنس باي تاكساب زغونه اتي ناي كوينات منفس كطفا يكونن بقمت قالوا نبعل تشاينا سلامي تمخصبناتهم حق عالم سلام دعرقين رقعت ترغيبو سلام الرقعت ان تشاينا وساني نقطباناتا سلام الرقعت انت زي اللي قطباناتهم كم تزدلي وقت خيدا يكلي سلازي تشاينا اب كل عالم سلام الرقعت اب قرى افريكا ناب دقس ايرترا قدفو نخول قدفو قدفيات بنا هاجرات معرف كيدا نتوم كلتا زتفاننو السعوديان ايران عريقاتهم نخلهم كل ارقامات تدلي تشاينا معناته اب سلام ربحاناتا جن تشاينا كمن خيت كبر دم امريكا كل غزي تطوق بلايز دلي معناته Israel, much of their rockets and missiles destroyed by Israel as well, and Iran has been deterred. They have not re-attacked, even though they promised they would. So they're in a very difficult situation, to say the least. And that brings up
the way they want to preserve their regime. The reason they've always wanted that weapon is for that reason. And now they need it more than ever. So we shouldn't be surprised that they're moving closer to it. But going into these negotiations, Brian, we couldn't be further apart. The president has issued an ultimatum to the supreme leader. Voluntarily dismantle your program through negotiations. Let's do inspections anywhere, anytime to verify that, and let's do it by a date certain. They're not even going to admit in these negotiations that they have a nuclear weapons program. እንታይ ዝብል ዘሎ ብሓፈሻ ኢራን ተዳኺማ ስለ ዘላ ኣብዚ ዋን እዚ ኣሜሪካ ዝበለቶም ክትገብር ኣለዋ ይትሕቶ ንኣብነት ኩሉ ኒውክለራዊ ኣፅዋርኩም ደምስስዎ ኩሉ ብደልየኩም እለይዎ ኣጥፍዎ ሽዑ በዓልና መፂና ክንሪኦ ኢና ከም ናይ ዶናልድ ትራምፕን ከም ኣሜሪካን ዝኣመሰለ ቡሊ ዝኾነ ሃገር ደንዳን ዝኾነ ሃገር ንእሽተይ ነገር ተጌርካሉ ብሙሉ ካብ ስልጣን ገዲፍካ ድማ ውረድ ክብለካ እዩ ስለዚ ንዶናልድ ትራምፕ ዓይነት ስልጣን መንግስቲ ንእሽተይ ነገር ምግባር ማለት ንነብስኻ ሓደጋ መፍጣር እዩ ነዚ ብክልተ ነገር ከርየኩም ኢና እቲ ካልእ ዓይነት ኩናት እዚ ሆት ዎር በሃል ናይ ሓፂንን ናይ ቦምባታትን ኩናት ክኸውን ከሎ ካልእ መልክዕ ናይ ኩናት ድማ ንቐፅል እቲ ምትፍናን ኣበይ በፂሖም ዘሎ ንምርዳእ ዝኣክል With breaking news, President Trump's tariffs and their fallout, fueling a lot of pessimism about the U.S. economy. We'll take a closer look at that grim new report in just a moment. Yeah, that anxiety has really weighed heavily on Wall Street. You've seen it these last several days. Stocks are just struggling to end the week in the green, just hours after China made its latest move in the trade war. CNN's Matt Egan is in New York. So, Matt, walk us through this new consumer. ሕጂ እንታይ ኢና ንርኢ ዘለና እቲ ዶናልድ ትራምፕ ኣበጊስዎ ዘሎ ትሬድ ዎር بتعريف جيرو نبناي كوينات ناي نقدي تغير زلا منجو تشاينا أمريكان مالتيو كلتيني فاتت اللوا السوز فترة نوتي بفلاي دمان أمريكا نخالو تجاراتهم عين السجمتي مس كندا مس أوروبا مس كالوتونز جبر زلو نتي وش تعوق طبعا أمريكا بخميت علي وهم زلو رايو بخلت تجمتال بدرجة حدش مستعتي كاب ميشيغان يونيفرسيتيز متزبلو زلو سيرفي بزعباتي كونسيومر سنتيمنت يبلو أب أمريكا زلو ترى حزبي وطبعا أمريكا أبتي حزبناتهم ناي محشاش حماق عمل زلو أبو زمركز قطبا يزلوهم. Now listen تايب لالو. Sentiment report these numbers and what they mean. Well, Pamela, the mood on Main Street is getting darker and darker. These are historically weak numbers. So the University of Michigan came out this morning and said that consumer sentiment in the United States this month plunged by 11% to the second lowest level since records began back in the 1950s. That's pretty stunning when you think about it. This is lower, weaker sentiment than at any point during the Great Recession. ስለዚህ እቲ ኮንሱመር ሰንቲመንት ማለት ስምዒት ናይቲ ህዝቢ ብዛዕባቱ ዘሎ ቁጠባዊ ኩነታት ንመጻኢ ክጥምት ከሎ ኣወንታዊ ድዩ ኣሉታዊ ስምዒት ኣለዎ ሰባት ኣሉታዊ ርዲእ ክህልዎም ከሎ ብዛዕባ መጻኢ ገንዘብ ከጥፉ ክሕሽሹ ወይ እውን ዝኾነ ይኹን ዝገዝእዎ ቬኬሽን ክኸዱ ኣይመርፁን እዮም ስለዘይመርፁ ድማ እቲ ቁጠባ ብመንፅር እዩ ዝወድቕ ስለዚ ኣብዚ ኣብ ወርሒ 4/10/15 ተራእየ መፅናዕቲ ማለት እዩ ኮንሱመር ሰንቲመንት 11% ዳውን እዚ ኸኣ ዳርጋ ቅድሚ 20-30 ዓመት ኣጋጢሙ ዝነበረ ፍጻሜ ኮማ ዓይነት ሕማቕ ፍጻሜ ኮንሱመር ናይ ኣሜሪካ ሕማቕ ስምዒት ከም ዘለዎ እዩ ዝነግር ዘሎ እዚ ጀነራል ፓብሊክ እዩ ኦፍ ኮርስ ሪፖርት ክንገብር ከለና ብየማንን ፀጋምን ዜና ክንርኢ ከለና እቲ ዶናልድ ትራምፕ ፈጢርዎ ዘሎ ነቲ ቁጠባ ናይ ኣሜሪካ ክንምንታይ ክርብሾ ከም ዝኽእል ኣሜሪካ ወይ እውን ዶናልድ ትራምፕ ኣብ ሓፂር ግዜ ነቲ ኩሉ ዘሎ ፀገም መፍትሒ ስለ ዘለዎ ስትራቴጂ ስለ ዘለዎ ወይ እውን መንገዲ ስለ ዘለዎ ይኮነን ዝገብሮ ዘሎ بحاوري زقبر زلو وتصيت ناتو دما نحد وحيج تعاصو انتلخا اتو وحيج كتعاصو تخلت خونيخا نتي سب كابتو وحيج زتقم زنبره كال منقد فطير كالو لخا دوي تحطو نحردي فطير كالو لخا اتي سب سمي كغاطماي درق خغاطماي سلازي that's exactly what's happening up tonight قطبا سنس مالتيو سلازي اتي كونسيومر سنتيمنت زبال حدا قد اسمع قنيو حدا قطبا ناب ريسيشن قصو دي زخيزلو ناب حماق دي زخيزلو ملكتنا تو زباكا امريكا تجهرلو لعلخلو حزبايو حزبا كابت دموزن لعل ناي محشاش لمد زلو ويو سلازي حزب امريكا انكل لاي منغس امريكا بزلعل عدا زنبر سلازخونه تلقحو غنزب كطف زخل حبرتسب يزلو دموز كاتراي مسودا خاططو زبل حزبي كونن زلو كينو دموزو بكريديت غز حزبي زلو امريكا از امريكا ندحر خيدكم امريكا خيد زفلت بقليل زفلت حدا سب كني كريدت كارد الله تمصعاد مالتي 6 يزلو بعد كريدت كارد يزلو بزي بكريدت سلا زنبرو هيوتهم كلها كريدت تمركزي كلهم لكم يالهم زبس حزبي average person مالتي بنا امريكا قامكخا دي average جو يبلو مالتي average جو ادا له بمزحت غزي سو اذا حدا يو بتقمت قالوا دما اتتعبيتنا امريكا ريو كتعازلكم يا نزي
It's raising the stakes on retaliation, raising its tariff on U.S. goods to 125% overnight, effective tomorrow, after President Trump yesterday raised the tariff on Beijing to 145%. Xi Jinping remaining defiant, saying China has never relied on handouts in over 70 years, and it is not afraid of, quote, unjust suppression. President China, President Xi, ننوي حوان إذا كينات عقرقر كابز جمر دونالد ترامب أما عاد سلسة جزء تويت الناقبرة على التلفزيون مسؤولنا عندنا خلو حنت على يوتس نيرو منجستي بوليسناتي قبر نيرو مسجن بوقعي أي تزارب له نيرو نمجمريا أفك فيت بستزارب الله زربان تايلو for over 7 years China أبزن زحلفات 7 عامات فلايتي كومونيست بارتي زحجز له من قد كاب زحز مالتي كاب 7 جميل كاب 5 جميل كمالتي China's development has relied on self-reliance and hard work. I mean زازر بازيات رئيسي مسنا إيرترا متحاس كساع كندي بحادكم زخونة إيرترا كاب China كتقد حلوا ويون من قدنا China ولا بناتا من قد بس حتى تلا نزينا China موديل كتقتلوا له لكن بالكلنا تقاطع أصل زخونة China نل 7 عامات تقول له relied on self-reliance نفس مركوسة أب نفس خاصة مركوسة كتبا كمدما hard work بس عرن أب نفس خاطة مركوسة كبتخدني شغل تكنولوجي كوزلان ريزلنا again كابكالو تاي مهارون كابكالو تمكري وصلوا مالته يكون ويون كابكالو تاي قطعين مالته يكون كل زي قبر ويم كن عبل اليوم عب نفسهم استمركوسة نجار قبر دما زدليم never on handouts from others كابكالو زبي رتأت تسبينا أين فلتنا and it will and it is not afraid of any unjust suppression. ስለዚህ كابكالو تسبينا لمينا سلزي نفلت نجارنا بسعرنا بتخامنا سلزخونه زي فتحوي وصعب على قطبانا نبل على معبالنا زجبر أين قبلونينا ببال تزاريب له 125% تعريف كورد كله كم مغنياتن كم مرداتن استبقى سنبر سمعتها وكم زي كونه. Joining me now is White House Senior Counselor for Trade and Manufacturing, Peter Navarro. Peter, it's great to see you this morning. Thanks so much for joining me. Great to be with you, Maria. I want to get your take on these deals that President Trump is doing and that you and your team are doing. But first, give us your reaction to now, Xi Jinping, thumping that chest, saying, "Oh yeah, you going there, we're going here, 125% on U.S. goods." How impactful is this going to be? I love it. I'm going to talk a lot about China. Let me just say 90 deals in 90 days, biggest, broadest tax cut in American history, should be driving the tape. That's what's going to be a bullish market. And if you're not long, you're going to get left behind. Now, China. Let's talk a little bit about China. The president has said several times now that he would love to hear from China to talk about where we're at. And here's where we're at, Maria. History was a long Peter Navarro the Bahal had a captain Kotabawi Amaharti Nai Donald Trump. ስለዚህ ካውንስለር ወይ ከማኸርናቱ ዘለዩ ብናይ ቋንቋ ኢሎም ማስክ ተኮይኑ ድማ ርእሲ ብሊኮቲ ዝበለ ማለት እዩ ሓንጎል ብሊኮቲ ዝኾነ ሰብ ኢሉ ዝገለጸ እዩ ነዚ አንዳራ ካይዳ ንቁጠባ ዓለም ዝርብሽ ዘሎ ዝፈጥሩ ዘሎ በዓል እዚዮም ርእስናቱን ናይ ብሊኮትን ፍልሊ የብሉን ብምባል ኢሎም ማስክ ኣብዚ ቀረባ መዓልታት ዝገለጸ ሰብ ኢና ንርኢ ዘለና ስለምንታይ ከም ኢልዎ ድማ ገለ ምልክትናቱ ክንርኢና ንሰብኳ ከም ይበሃልኒ ግን ኣብ ሓደ በይ ዘለዉ እዮም ኣብ ኣብናሕትቶም ዘሎ ኩናት ጥራይ ንምግላጽ እዩ السبب زنتاي زبل زلو مجمريا نقبر زلنا كل perfect in America super power كجبراي حيال كجبراي بلا بلا يزبل زلو مجمريا جن اتزبلو زلو منقص دونالد ترامب تدقاقامي بغالة خمس قلت زلو مس بريزيدنت شيء صبغ زمدنا ناين يرني مرد داي زلني سلام تاي زي دولة اللي زلو دويل داي زرارة بني بلا لو بريزيدنت شيء ناي China غانتاي بلا لو there's nothing to call about كدولة الكاترقم يبلون لمود أكايدا ناي نقدي سيركا دنداني بحر النار أخا بحيلي نقولنا قعسيس كاخد أبتنات كمسمار كتوتونا تدلز اللغة دويلنا مساخا نزرار بلو مخنيات يبلنا نزيز كتقبر كم تخل دماغ الجيس اللي نفلتكا بلانات كان فلطينا لكعنة بلانكا نعود تطو كبل صغلوي ونعانا نربحانا زو حس صغل من قد ما مريسنا لنا واقا كفلنا يغليوغن كابتنات كواقع سلزي كبدنا يلا نخيد دان دحرت خلاقين كايلو ملو دونالد ترامب دما عقل صبت غير له مخنياتو كم زيادة لكم زلوا كونسيما سنتيمنت أبتي هجرو نتحت جزء خيرالو وطبعا بوجيري كم كل رسيشن كأبتي كمتي خلي أبتي هجر كل هذا فرع زبلا زلوا دما مش ما جا خجبرة ما نك خجبرة يخلي نتهجر بتزخ هذا زلوا سلزي فرع له حتصير جزء زلوا بتزبط كتس ما يكونن بتم بيزنس بيبل كتس ما يكونن حتصير جزء فرع العمون تده هريمو السعر كم زخنا فليت له ناي China منقصد ما فليت والله تزي نغطى للجي سمعوا وزع جنتايلو ناي China كم غريب
ويوناتان حماتا زبال كان زي From our perspective, China's killed over 1 million Americans with deadly fentanyl and related drugs, and it simply refuses to do anything about that. Many of these people are prime age workers, so they not only kill Americans, they're killing our workforce. At the same time, as you know, Maria, and we talk a lot about this, since 2001, China has destroyed over 60,000 American factories and stolen over 5 million manufacturing jobs. That's the state of play. So all we're asking for is fairness. Now, from the Chinese point of view, let me see if we can kind of go there. Let's suppose that I'm an advisor to President Xi right now. What am I telling him? I'm telling him that the Americans have a very legitimate gripe and beef here. They're not attacking China unfairly. They're simply asking us to stop killing them and stop stealing their jobs with their various unfair trade practices. What we should do, Mr. Xi, I'm a Chinese advisor right እንታይ ዝብል ዘሎ ሕጂ ናይ ኣሜሪካ ፍጹም ስግኣት ስክፍታ ዘይብልካ ሕፍረት ዘይብልካ ደስ ዝበለካ ከም ሊቅ ኮንካ ተዛሪብካ ኣብ ሚድያ ሽግርካ ናብ ካልኦት ተጸጊዕካ ምዝራብ ንቡር እያ ብኣሜሪካ It's nothing special, nothing strange እንታይ ዝብሎ ዘሎ ሕጂ ንቻይና ኣነ ከም ኣማኻርናቱ ናይ ፕሬዚደንት ሺ ኣማኻር እንተዝኸውን ነይረ ምኽሪ እየ ዝህቦ ዘለኹ ንሕና ኣሜሪካ ንፈትወኩም ኢና ናትኩም ፀገም እውን ኣይንደሊና ንሕና እንደሊ ዘለና ከባቢ 100,000 ዝኸውን ህዝቢ ብሰንኪቲ ፌንትኖል ዝበሃል ዘሎ ድራግ ካብ ቻይና ተበጊሱ ዝመፀና ብሜክሲኮ ገይሩ ዝመፀና ዘሎ ንህዝብና ይቀትለልና ስለ ዘሎ ነዚ ድራግ ዝጠጠው ኣብሎ ይብልሎ እቲ ዝመውት ዘሎ ህዝቢ ኣብ ዓዲ እዩ ኣብ ዶብ ሜክሲኮ ገይሩ ክመፅእ ከሎ ዶብ ናትካ ክትዓፅኦ ኣይትኽእልን ኣሚን ብንፋስ ዝመፀካ ዘሎ ወላ ብንታይ ከምዚ ንንግዲ ጠጠው ቢልካ ዘለኻ ሃገርካ ክትቆፃፀር ኣይትኽእልን ህዝብካ ክትቆፃፀር ኣይትኽእልን ፅርግያታትካ ክትቆፃፀር ኣይትኽእልን ኣብ ሃገሩ ዘሎ ፀገምሲ ንቻይና ፍትሓለይ እኮ ዝብሎ ዘሎ ኣሓፍሩን እዮም ከኣኮ let's say for example ሽጋራ ክነግረኩም ሽጋራ ካበይ ዝፈሪ I don't know ፋብሪካታት ናቶ ኣብ ዓለም ኣሎ ተንዛዓብያ ካምፓኒታት ናይ ኣሜሪካ ናይ ዓዲ እንግሊዝን እየን ኦኬ እዚ ሽጋራ ንኤርትራ መፅኡ መንእሰይና ይብክለልና ኣሎ ንዓዲ እንግሊዝ ከትካ ሽጋራ ክመፀወት ብሎ መን ኢኻ ስኻ ክብልካ እዮም ሽጋራ ብዓድኻ መፅእ ተደይደሊኻ ኣብ ዶብ ከደይ ተዓፅዎ ኣብ ደገ ከደይ ተዓፅዎ ሃገር ከደይ ትቆፃፀር ብልኻ ኣብ ናቶም ክኸውን ከሎ ግን the same logics ኣይሰርሕን እዩ ንቻይና ኩሉ እቲ ዝግበር ዘሎ ጠጠው ኣብሉና ይብሉ ይፈልጡ እኮ እዮም ቻይና ጠጠው ክትብሎ ከም ዘይትኽእል ሕጂ እንታይ ዝብል ዘሎ ምክንያት መድላይ ስለ ዝኾነ ንቻይና ከምኡ እንተገይርኩም ሲኩ ክፍታሕ ይኽእል ንሰብ ሕጂ ከምዚ ክብል ከሎ እንታይ ክብል ኢሉ ዋ ቻይና ርግምቲ ሃገር እያ እምበኣር ብድራግ ጌርያን ህዝቢ ኣሜሪካ ተቐትሎ ዘላ ክሳዕ ክንደይ ከይሓስሙ ወደይ ንኽበሃል ስምዒት ናይ ሰብ ንምትንካፍ እምበር ፀገም ናትካ ብዓድኻ ተኮይኑ በዓልካ ጠጠው ክትብሎ ትኽእል ነርካ FBI ዶ ወላ ፖሊስ ዶ ወላ ዶ መዓት ወታደር እዩ ዘለካ ስለዚ ሰራዊትካ ጌርካ ኣክን ናብ ኣፍጋኒስታንን ኢራንን ከትካ ውግእ ትገብር ነታ ኣብ ሃገርካ ዘሎ ፀገም ጠጠው ኣቢልካ ህዝብካ መድሓንካ ካልኣይ ድማ ስለምንታይ ህዝብካ ድራግ ወስድ ኣሎ ስለምንታይ መፍትሒ ናቱ ክትገብር ዘይትኽእል ስለምንታይ ነቲ ህዝቢ ኣነ ኣብ ስዊስ እየ ዝቕመጥ ሓሽሽ ኣይወስድ ማለት ኣይኮነን ነቶም ብሓሽሽ ዝተበከለ ሓንጎሎም ሰባት እንታይ ገብሮ መንግስቲ በዓል ሸርዒ እዩ ዝቦ ኣሎ እቲ መንግስቲ ካብ ነጋዶን ገለመለን መንስዑ ወይ እውን ካብቶም ሸየጥቲ ዝወስዶ ስለ ዘሎ ነቶም ካብ ድራግ ወፃኢ ሂወት ዘይብሎም ኢሉ ዝወሰኖም ንጎሆም ሸየጥ ተሰሪዖም መግቢ የብልዖም ጥዕናው ክንክን ይገብረሎም ነቲ ሓሽሽ ሂቦም ክትሪኦም ሕማቕ እዩ ግን መዓልቶም ሒዞም ኣትሊስት ኣብቲ ሃገር ከየበላሸው ግዜኦም ቆፂሮም የለዩሉ እዮም ካልእ ሰብ ናብኡ ንኸይኣቱን ካድኒ እዩ ዝውዕል እዚ ከተማታት ኣሎ ቦታታት ሰብ ዝዛወረሉ ሕጂ ሳመር ክኸውን ከሎ ክሸጡ ስለ ዝኽእሉ መንግስቲ እቲ ፖሊስ ፊፍ ክብል ዝውዕል መዓልታዊ ይሕዝ ማለት እዩ ገለገለ ፀለምቲ ኣለዎ ብዛ ዓዲ ብፍላይ እዞም ዌስት ኣፍሪካ ገለ ወረቐት ስለ ዘይብዎም መፂኦም ንክንደይ ዓመት ወላ ንዓመት ብከምኡ ገለ ገንዘብ ገይሮም ካብዛ ዓዲ ክሃድሙ ይደልዩ ገንዘብ ስለ ዘሎ ብዛ ሃብታማ ስለ ዝኾኑ ክገዝኡሎም ዝኽእሉ ሰባት ኣለው ድሕሪ ሒዞምካ ግን ከጥፉካ እዮም ስዊስ ብጣዕሚ ከቢድ ሕጊ ዘለዎ ሕጂ ከምኡ ገይሩ ነዚ መንግስቲ ግን እቲ መንግስቲ ግን ይጓየ ነቲ ሰብ ዝሸይጥ ዘሎ ደገሎ ንክሕዝ ይጣፋ እዩ እስቲል ኣብዚ እውን ኮራፕሽን ከም ዘሎ እዩ ዝንገር ምክንያቱ ስዊስ ስለ ዘይፈልጡ ኣይኮነን ካበይ መፃለት እቲ ዝሸይጥ ዘሎ ንሪኢ ኣለና መን ሂብዎ ንዑ ቤን ጌር ይኣቱ ሎ ነዚ ዘይፈልጡ ኣይኮኑ ክንብል ኣይንኽእል ኢና በዓላቶም እውን ኣብ ላዕሊ ንዑ ዝገብሩ ሰባት ወይ ስቕ ኢሎም ዝርኡ ሰባት እውን ክህልው ከም ዝኽእሉ እየ ዝግምት ኣነ ንመለስ ናብ ኣሜሪካ ናትካ ፀገም በዓልካ ክትፈትዎ ዝግባእካ ናብ ቻይና ኣላጊብካ ንቻይና ዘዛረብ ምክንያት የብልካ ልዕሊ ኩሉ ድማ ዓለም ክድንግፀልካ ከምኡ ኸ 60,000 ዝኾኑ ፋብሪካታት ካብ ኣሜሪካ ቻይና ሰሪቃቶ ከመይ ጌራ ሰሪቃትኩም በዓልኩም ዘይኮንኩምን ካምፓኒታት ናትኩም ፋብሪካ ናትኩም መፍትሕ ናትኩም ኣብ ኣሜሪካ ዓፂኹም ንቻይና ከይድኩም ክትረብሑ ቢልዮናት ንኽትእቱ መንግስቲ ናይ ኣሜሪካ ብዘውፅኦ ፖሊሲ ንረብሓ ናትኩም ኢልኩም ከይድኩም ሃብካም ሕጂ ተገምቲልካ እቲ ግሎባላይዜሽን ንዓኻ ቢልዮነራትን ማልቲ ቢልዮነራትን ምስ ፈጠረልካ እቲ ተራ ህዝቢ ግን ተጓሒፉ ምስ ተረፈ ቻይና እያ ሰሪቃትና ክትብልሲ ኣይሕፍርን ድዩ
ንቻይና መን ይሽጉጥ አምጪው ከፋብሪካታትኩም ዓጺኹም ወሰድዎ ወይ ውን ከምዚ ዓዲ እንግሊዝ ኣብ ኤርትራ ዝገበሮ መጽኡ ኤርትራ መስኪና ይታብ ሕማቅ ከላ ፋብሪካታት ናታ ገሊዩ ሰሪቁን ዓዲ ዝወሰዶ እቲ ናይ ጥልያን ዝገደፎ ገሊዩ ድማ መፋተው ዝገበረሉ ገሊዩ ንሱዳን ሂብዎ ገሊዩ ንኬንያ ሂብዎ ገሊዩ ንሳውት አፍሪካ ንፓኪስታን ነቶም ግዛቱ ዝነበራ ስለ ዝፈትወን ንዕን ከም ህያብ ሂበን ነይሩ ነቲ ናብ ዓዲ ክወስዶ ዘይከኣለ but these people تمالت مالي كسب له مبعلم زقبر وزلوهم. I'm gonna give you a very practical example. سلمتاني China يخدلو سلمتاي كاب China كوتش كبيد مخانو. الجنس معين يشتري. زي تاريخيو. زي تميديا كسع كندي شنكيرو خمسة سمع نذكر دا كان تغيلو بزعباب على يرتراز بلو هذا ما كردا كايخل. Right now is do what we should have done over a decade ago, is move towards a domestic consumption dependent economy and lift our people out of prosperity, not just with wages, but to give them the wherewithal to actually buy stuff. And that we should move to an accommodation and pick up the phone. And I would tell President Xi, if I'm his advisor, it's like, look, we're a prisoner of our history. The British unfairly killed us with their opium, took our wealth, took our ports with these unequal treaties. But this is not that with the Americans. The Americans have a very legitimate beef with us, and we need to come to some kind of accommodation and pick up the phone. تايز بلزلو أكندي مراحنا دونالد ترامب تسأليل كالها كم تبعلي لماسك زبلو دلو تسأليل كالها تخد دلها عبداني قدر فخند زبلو نمراحنا تشاينا كم مغريز مرزو اللي ياي سغا أما غرنا دونالد ترامي خلا زراربا بقبل اللي كبل الكاي زبلو زلو لذي نعاخاتكم تقدم دراكسي إنجليزاويان يوم بأوبيوم زبحال جيروم نهزبكم أساقيوم عبد خنات إتيومو ودباتكم بحيل منزعون وسيدوم لكم هونغ كونغ وسيدوم ماكاو وسيدوم منيرم نتخالون فحفحزتو لكم أمريكانكم يقبرناكم من سلزي بجاخاندو تيدلكا قبابك أير نحنا who are you من advice هبني تي تفشنا ناي concept way when مرداتا وناي استراتيجي كم زي خاطري بزي استراتيجي بزي بلان أتيوم كم زلوا بزي كوينات نساتهم calculates قبرو assumptions قمتات ناتهم China بزي أمريكا كتكسل سلا زي تغل نحنا بزو import سلا نقبر كم زلوا خمزة إلهم emotional أتيوم خمزة لون China قل أمريكا تاكد قبرهم كم تغل انت تاقات إمام كميلهم تسأمي ماما قادقلو انت عين الشجر كما تسأمي خلقنا بلوح كعوتهم زغل قميتهم يمزغلو زلو سلازي strategy versus حدا باستراتيجي خيدا له حدا دما تعميته بهاسس لبان وي بتعبيد زغيزا له سلازي تعبيتن استراتيجي انت ترغيبهم نغزيو عبوي كعوات غل خوني بعد استراتيجي كن اما وداتا نوي عوات كمزغب كم تخلنا نرزلنا سلازي ازي الرياليتي حجي let's face the reality خال بخال نرأيو زي Apple has been diversifying its manufacturing supply chain away from China. Apple's been selling iPhones made in India, AirPods from Vietnam, and Mac computers assembled in Malaysia. The strategy was a hedge for its supply chain after the company dealt with tariffs by the first Trump administration, supply chain issues tied to COVID, and chip shortages that revealed the risk the company was at by primarily producing out of China. But then on April 2nd, everything changed. For decades, our country has been looted, pillaged, raped, and plundered by nations near and far. أب أمريكا تزبلت كامباني تبهال أبل تبهال يا آيفون تفر كامبانيا إذا تري وزلهم فاسيلتي دما أب نيويورك أب تكوبرتينو زبهال زلو هيد كورترس ناتومي إذا أبل مالت زعبي كامبانا أب أمريكا ترى ديكونس أب عالمون زعبي كامباني زبهال بتي كاب ماركت كابيتاليزيشن ناتو زي أبل زبهال كامباني دما تزعبي فابريكاناتهم تشاينا يو سيمبل تشاينا دما يكونن تشاينا ني أبل زبهال كامباني بمسرتو نزل لو مي ملك حيز وصل له تشاينا نزل ملك حيز وصل له أبل كاب تشاينا زبقس مخانو كاب أفهم نسمع يدحن كمزي ساكتني تشايناويان كنا قانن ويون كنا موجسيلنا أنت أمريكا دزارب زلو خينو دسمع سبسلة زلو كاب تسيوس كان اسمع يو about China, and let me at least give you my opinion. The popular conception is that companies come to China because of low labor cost. I'm not sure what part of China they go to, but the truth is China stopped being the low labor cost country many years ago. The reason is because of the skill, the quantity of skill in one location and the type of skill it is. Like the products we do require really advanced tooling, and the precision that you have to have in tooling and working with the materials that we do are state of the art. And the tooling skill is very deep here. You know, in the US, you could have a meeting of tooling engineers, and I'm not sure we could fill the room. In China, you could fill multiple football fields. It's that. سلازي إذا تري وزلهم تيم كوك بحال ناينوح CEO ناي أبل بحال كامباني CEO يناي بحال آيفون ماك كمبيوترات مالتيو تايز بتزلو
ناب تشاينا دمت أنا مخنيات بزح سب تايد مسليلو تشاينا حصور عداقة سلسغوني قال ملي من البات زي أب قدم تاريخ كومني يركون خلي حجة أب تشاينا زلنا ويون أب تشاينا نسرح زلنا كباب 7-8 ميتاويت سرحناتهم كاب تشاينا يدمت ناب تشاينا زلنا حصور قلبس لزلي يكونن من البات بزعبا تشاينا زي فلطو دزاربوك وام كويس بلالو أب تشاينا دمت أنا زلو ويون أبوك نسفع زقبرنا زلو دابس نحن نسرحو نبرة تليفوني أو كمبيوتر رقات زلوه أمانا بقعات زلوهم سرحتنياتا زليو ترى سرحتنيا سرعي يكونن اتي بقعتن عمقوت نايتن بزحنايت سرحتنيا نحن ندلي دما أب أمريكا دليقة أب كاليفورنيا دليقة يلو حنتي كفلنا حنت روم حنتي كفل خمان كتملاي تغني غايلو بنصارو أب تشاينا نتن نحن ندلي دلنا سكيل زلوهم ستاديومات كتملأ تخليلو سلازي عمقوتن بزحن نايتن ندليو زلنا عينت بقعة زلو سرحتنيا سلا زلو أب تشاينا كنفتر ترى يكون كنس فاتح كلا يدما أبزيا يبلاني من البات political correctness بالا كومنتيلون أمريكا زقنا سبتكون تشاينا أبزوان زي ترى نقدر تراي كونت نتقبل إتي innovations بحال technology research science engineers software developers هم زبالتون بز حسر واقان أب تشاينا يمزلو فإذا بأمريكا حدا software developer حير كجبرتو حينون دككم عين التمرتو زلوا بربعناتو أب تشاينا قوتر ويقول سلازي إتي واقع differential واقع في اللي زلهم نتشاينا يقول ني أبل يقول نتسلا يقول نتوم عبيت كامباينات أمانة قداسي سلازي تي هيد كورترز كاليفورنيا زلوا بأمريكا زلوا ديزاينز قبل ريسيرشز قبل قلقلة يسودما أمريكا كامباين نخون بروفسلز قبل زلوا منقستون ساعتسلز قبل إتي intellectual property ترجع نجار كوتشي أبلوني يمزب لكن ستيل نتنجر كسر وخلوا بتاعنا أفتناي أبل دسر حزن برنا تنبرت بعلم كأول يوم كلا حسابات منشم نعود مثل ويون كابو مساسل كسر في غليم. All we know is China زبال أزل لو حجر كم زخنن ترى حجر كم زي ترى حجر كم تنساتهم كزارب وظفتني كونن. لذي أبل زبال هذا كابتم عبس أجمعات يموزولا كامباني مخنياتو إذا كامباني زي كاب China وتيو نبي يخيل هج. نبهندي بوتافتيني هندي كم يكونن. كم نا China أزل لون discipline نسرح زلون هيكونن. هندك خد فتينا يمكن غلالة تعتقد إنها يتحجر بزوج ست تبع سلزي كونه كاب هند اللي لعل هجنا فيتنام نب إندونيسيا نب كانوا حجراتنا إسيا يفتنوا له في كورس هندون على اللومي انتهينا نرجع إتي ناي تشاينا عقمي كم تترى نسون كقلت وظفتنا أن عيسهم زي كونه أزل له ننوح تقص لهم زخل استراتيجي زلويو سلزي أمريكا يقرأ له يقوي له أمودة تاجن التكونات التي reality ناتبلهم يزخيز له نملا سجي بخال ملك كل رياك فتنينا نزو كونات زي دروتي ستاك ماركت نيجاتيفلي رياكتيز قبر زلو نتي دونالد ترامب زختلو زلو بوليسي نتا أبل زبال دما بزع كساراتات أصعب له أوكي رجي we gonna back to كال استراتيجي مالتي بخال من قد خاخن ريا. So two of the world's biggest economies are locking horns, the United States and China. They're in a trade war and it is getting uglier by the day. Each day brings a new tariff. This is no longer about policy. This has become a contest, with each side trying to outdo the other. Yesterday, the US raised tariffs on China again. The new Sorry, زيا دقي ما حكيت تردان نجي كان دي أنا كريكم دليل أنا أكو حنت بزيا غريكم إيه التكونات كميل تبلاش يخم زلوا تفلتو. Straddling the world's longest border, the Haskell Library, and through its walls, the divide between Canada to the north and the US to the south. Two towns that seem like one when viewed from above. On one side, Stansted, Quebec, on the other, Derby Line, Vermont. زتري وزلهم أمونغو كندا أمريكا زنبرة حونت محزنت كما يلي فرس كم زلوا زناي تاريف وور ويقال دونالد ترامب خطلو زلوا بوليسي كم بحجر درجة بوليتيكا نيات ترى يصرف زي كونه أبايتا نتوم أبدوب زلوا هجر كساكن ده في اللي فاتير وام كم زلوا Ici, c'est vraiment la... This is where all the books are. Donc, on a les livres we have books in English and in French. Sont en français. We have a few more books that are in English than in French. Anglais, anglophone, que francophone. Painted on the floor in the century-old rooms of what also serves as a theatre, a black line marks the border negotiated. أبتي مانجو كلتين هجرات حدا لايبراري لو زيس اللي لاين 3 وزا لهم دوبيو أمانجو كندا أمريكان اللايبراري ناي كلتين هجر كوينو أمانجو أنجن أبدوب نايت هجر سلة سرحة نايت كلت هجرات كانت حدا تسليم كمان نحد وجن كندا يبت حد وجن دما أمريكايو ساكن داي دوب ترجم كم زي باللقين خمسة نبرة جن هجرات مخانة سلة داي ترفن
ተመሊሶም ክሳዕ ክንደይ ተም ሃገራት ህዝቢ ክፈላለ ጀሚሩ ከም ዘሎ ብዝራይ In 1908 between Canada and the United States. In every border village, there's always a building or two that has its living room in the US and kitchen in Canada. That's just the way it is. There are no customs posts or passport controls here. Until now, an agreement allowed Canadians to use this stretch of pavement on the American side to access the library. But since a visit by Donald Trump's head of Homeland Security, Kristi Noem, the US has put an end to the agreement, citing a continuing increase in illegal cross-border activities. ሰንታይም ዝብል ዘሎ ነቲ ዝነበረ ልሙድ ዝኾነ ናይ ሓድነት ህዝቢ ዝነበረ እዚ ናይ ዶናልድ ትራምፕ ፖሊሲ ብፍላይቲ ሆምላንድ ሓላፊት ገይሮማ ዘለው ነቲ ኩነታት ክቕየር ከም ዘለዎን ኢሌጋል ክሮሲንግ ዘይሕጋዊ ምስግጋር ናይቲ ዶብ ስለ ዘጋጥም ዘሎ ዶባት ፅኑዕ ክኸውን ክኽእል ኣሎ እዚ ምሕዝነት ዝበሃል ዝነበረ ድማ ገደብ ክግበረሉ ከም ዘሎ ዶናልድ ትራምፕ ይደፋ ኣሎ ብኡ መንፅር ድማ እቲ ህዝቢ ንሓድሕዱ ክፈላለ ጀሚሩ ከም ዘሎን ኣብ መንጎቶም ብሓደ ተፋቂሮም ዝነብሩ ህዝቢ ድማ ፅንኢ ጀሚሩ ከም ዘሎ እዮም ዝነብሩ American customs to be able to enter. To fund the construction of a Canadian side access door. Unconscionable way. License plate on my car, obviously, because I live in Quebec, but I'm worried that, people will react to a Quebec license plate. Naira is not alone. According to Statistics Canada, 1 in 4 Canadians have stopped travelling to the US in the month following Donald Trump's inauguration. OAG Aviation Analytics says flight booking. ብሓፈሻ ኣብ መንጎ እዚኦም ክልተ ህዝቢ ኣብ መንጎ ካናዳን ኣሜሪካን ኣብቲ ፖለቲካዊ ሌት ኣብ ኦቶዋ ዘሎን ኣብ ዋሽንግተን ዘሎ ጥራይ ዘይኮነ ዋላ እውን ኣብቲ ህዝቢ ምፍሕፋሕን ዘይምርድዳእን እቲ ዝነበረ ፍቅርን ሰላምን እናጠፈ ይኸይድ ከም ዘሎን ኣብ መንጎን ድማ ፅልእን ቅርሕንትን እናነገሰ ይኸይድ ከም ዘሎ ይዝንገር ኦኬ ካብ ቀፂልና እንታይ ክንገብር ኢና በዚ ወገን ናብዚ ንስገርስከ Here's Vladimir Putin has been considered a pariah by the West, but on Friday, direct face-to-face communication between the US and Russia was restored. President Trump's envoy Steve Witkoff met with Putin in St. Petersburg for negotiations on Ukraine. The conversation between the two men is said to have lasted nearly 4 hours. It marks the resumption of direct communications between the Russians and the Americans, even if little progress is expected. Work is ongoing. Meticulous work. ከም ትሪእዎ ዘለኹም ፖለቲካ ክሳዕ ክንደይ ዝቀያየር ምዃኑ እዛ ትሪእዎ ዘለኹም ስእሊ ጥራይ ሓንቲ ዓባይ ኣብነት ክትኮነኩም ትኽእል እያ እዚ ትሪእዎ ዘለኹም ናይ ዶናልድ ትራምፕ ፍሉይ ልኡኽ ስፔሻል ኤንቮይ ነዚ ኩነታት ናይ ራሽያ ስለ ዝኾነ ስቲቭ ቪትኮፍ ዝበሃል ኣብ ራሽያ ኸይዱ ምስ ቭላድሚር ፑቲን ይራኸብ ኣሎ ኣብ ደማዊ ኩናት ነማኢት ኣሽሓት ህዝቢ ዝቐተለ ኩናት ኣሜሪካ ቢዳኣዙር ዩክራይን ትገብሮ ዝነበረት ህልቂት ዝፍፀመሉ ዝነበረ ንዑ ሰጊሮም ናብ ሰላም ገጾም ይኸዱ ኣለዉ ፖለቲካ ከመይ ከም ዝኾነ ክርዳና ክኽእል ኣሎ ኣብ ልዕሊ ኣሜሪካን ራሽያን ተፈጢሩ ዝነበረ ፅልኢ ኣብዘን ዝሓለፈ ዓመታት ናብ ካልእ ኒኩለራዊ ጥፍኣት ከይወስደና ሰብ ኩሉ ይምህለል ነይሩ but guess what ካልእ ኢንተረስ ናቶም ስለ ዝቐደሙ ኣሜሪካ ነቲ ምስ ራሽያ ዝነበሮም ክፈትሕዎ ይጓይ ከም ዘሎ ኢና ንርኢ በንጻሩ እቲ ኤውሮጳ ዝበሃል ኣብቲ ፀገም ተኣሊቑ ኣፅዋር ክገዝየ ክብል ክፍክር እዩ ዝውዕል ዘሎ ሰብ ገይም ቀይሩ ኣሜሪካ ገይም ቀይሮም ናብ ካልኦም ይጎዩ ኤውሮጳ ድማ ኣብቲ ናይ ሽዑ ድራማ ተመሊሱ ክሳብ ሕጂ ዩክራይን ዶ ኣፅዋር ዶ ንራሽያ ምዕፃው ዶ ንራሽያ ከምዚ ምግባር ኣብ ከምኡ ዝብል ድራማ ጥራይ ወሪዱ ኣሎ ስለዚ ኣሜሪካውያን ክሳዕ ክንደይ ንረብሖኦም ወላ እውን ምስ ሰይጣን ንክሰርሑ ድሕር ዘይብሉ ምዃኖም ንኣምላኽ ኣለናልካ ምሳኻ እናበሉ ምስ ሰይጣን ክሰርሑ ፀገም ዘይብሎም ምዃኖም ክትፈልጥ ክትክእል ኣለካ ክትመሃር ድማ ኣለካ ካባቶም ክትመሃር ኣለካ ፖለቲካ ማለት ረብሓ እዩ ትማሊ ዝነበረካ ትማሊ ዝነበርካዮን ሎሚ ዘለኻዮን ነንበይኑ ክኸውን ይኽእል ናይቲ ማለት ታሪኽካ ክትገድፈለካ ማለት ኣይኮነን ግን ሎምን ንፅባሕን ከንታይ ዝያዳ የዋፃኒ ኣበይ ዘሎ ረብሓ ናተይ መን እዩ ስጋት ናተይ መን እዩ ኸነቲ ስጋተይ ከጉድል ይኽእል ክውስኽ ይኽእል ናበልካ ካልኩሌት ሪካሊብሬት እናገበርካ ክትከይድ ኣለካ ዘድሊ ስጉምቲ ድማ ምስኡ ዝኸይድ ክትገብር ክትክእል ኣለካ so this is a very very interesting concept ሓንቲ ሕጂ ብዛዕባ ናይ ኤውሮጳ ክርኢ ስለ ዘለኹ ኤውሮጳ ኸ እንታይ ይገብሩ ኣለዉ ናበይ ገጾም እዮም ዝብገሱ ዘለዉ እስከዚ ያስምዑ Which brings us to Europe. They were bracing for a full-blown trade war, but then Trump hit the brakes. The tariffs are on hold for 90 days. So Europe is now in a limbo. They have 89 days to strategize. What is their game plan? The first step was de-escalation. No tit-for-tat tariffs like China. Remember, the US had slapped 20% tariffs on Europe, and Europe had hit back with 25%. But now, with Trump hitting pause, Europe too is pulling back. They have suspended their countermeasures. Like I said, a climb down. We want to negotiate.
ኤሮፓ ድማ ዶናልድ ትራምፕ ናበይ ገጾም ከም ዝኸዱ ልቦም የጥፊሎም ዘሎ ሓንሳብ ብታሪፍ ካርሞም ይጸንሕ ታሪፍ ክገብሩ ንሳቶም ቀልጢፎም ክውስኑ ስለ ዘይክእሉ ክሳብ ኣኼባታት ገይሮም እምበሃር ታሪፍ ክንገብር ኢና ክብሉ ከለዉ ፖሊሲ ቀይሩ ዶናልድ ትራምፕ ኦልሬዲ ሕጂ ድማ ድድሕሪ ዶናልድ ትራምፕ ናቶም ፕሮኣክቲቭ ስትራቴጂ ዘይብሎም ሪኣክቲቭ ካልኦት ምስ ገበሩ ግብረ መልሲ ክብ ዝኽእል ስትራቴጂ ጥራይ ዘለዎ ኤሮፓ ዝበሃል ቃል ክሰምዕ ከለኻ ናይ ብሓቂ ዝሕዝን ዝሕፍር መርሕነት እምበር ወላ ሓንቲ ብፅቡቅ ክግለጽ ዝኽእል መርሕነት ዘለዎ ኮንቲነንት ይኮነን ዘሎ ሎሚ ኤሮፓ ኣሜሪካን ቻይናን ራሽያን ሕጂ ዝግበር ዘሎ ኩነታት ክዛረቡ ከሎ ኤሮፓ ልክዕ ከምዚ ምሻሎ ዝሑል ኢንተርነት ኩዕሶ ገለ ክትርኢ ከለኻ ኣብዚ ኤሮፓ ገለ መለ ትሪኦ ኢኻ ኣብ ከተማ ክትርኢ ከለኻ ኣብቲ ሓደ ውዑይ ኢንተርነት ኣሎ ድሮ ጎል ኣትያላ ንስኻ ድሓር ደንጉ መጻካ ሽዑ ገለ ትብል እሳቶም ቀረብ ኢሎም ነይሮም እንታይ ማለት እዩ እዚ ደንጉ ዝመፅእ ኩሉ ነገር ደንጉ ዝግበር ኣብ ኤሮፓ ኦፍላይን ክትብሎም ትኽእል ኢኻ እቲ ፖሊሲ እንታይ ይግበር ኣሎ ንሶም ብዛዕባ ዶናልድ ትራምፕ ምስ ራሽያ ኣብ ስዑዲ ዓረብ ዝተራኸቦ ብዛዕባኡ ክዛረቡ ከለዉ ዶናልድ ትራምፕ ድሮ ክልተ ሰለስተ ስቴፕ ካልኦት ሓሊፉ ኣሎ ስለዚ ኩሉ ግዜ ካቻብ ንኽርክቡ ዝጎይ እምበር ኣጀንዳ ክሰርዑ ንቕድሚት ዝኸዱ ከምዘይኮኑ ኢና ንርኢ ዘለና እዚ ድማ ነቲ ኤሮፓ ዓብ ዋጋ ዘኽፍሎ ዘሎ እዩ ሕጂ ስትራቴጂናት እውን ንጹር ኣይኮነን ዘሎ We want to talk. We appreciate that you have brought this pause on so-called reciprocal tariffs. And we, in turn, are now pausing our proposed countermeasures in order that we have the maximum space to consult with our member states, consult with our industry, and negotiate with the US. We're ready to make deals. Let's talk. So Europe wants to give diplomacy a shot, and they're moving quickly. New EU-US tariff talks kick off on Monday. The EU Trade Commissioner is headed to Washington. Europe insists that these talks are in good faith, that it wants solutions, not standoffs. The top priority ብሓፈሻ ካብ ኣሜሪካ ተነፂሉ ክኸይድ ዓቕሚ ዘለዎ ወይ እውን ሸውሃት ዘለዎ መርሕነት ስለ ዘይኮነ እንታይ ክገብር እዩ ዝመርፅ ዘሎ ናብ ኤሮፓ ገፁ ናብ ኣሜሪካ ክፅጋዕ እዩ ዝፍትን ዘሎ ኤሮፓ ዋላ ብታሪፍ ይፅዓዮ ዋላ ብነዳዲ ይጨፍጭፎ ኤሮፓ ዝበሃል ካብ ኣሜሪካ ተነፂሉ ክኸይድ ዝኽእል ኣይኮነን ቀዳማይ ፀገምናቱ ድማ ምስ ራሽያ ኩናት ስለ ዝሓስብ ዘሎ ክንዲ ዲፕሎማሲ ዝገብር ኣብ ኩናት ተዓሊኹ ስለ ዘሎ ብዘይ ሓገዝ ናይ ኣሜሪካ ድማ ንራሽያ ስለ ዘይክእላ ከይፈተወ መጋበርያ ናይ ራሽያ ክኸውን እዩ ዝመርፅ ዘሎ እምበር ምስ ራሽያ ጉዳዮም ሰላም ፈቲሖም ኣብ ሰላም ናሰርሑ ከለዉ ወታደራዊ ዓቕሞም ክሃንፁ ምኽኣሉ ግን ኣይደነው ነዚ ንሕና ንዛረበሉ ዘለና ኮመን ሰንስ ዝመስል ንዑ ክገብሩ ኣይንሪኦም ኢና ዘለና ዘሕዝኑን ዘሕፍሩን እዮም በት ኤኒዌይ እቲ ዩሮፕ ናቶም ምርጫ እዩ ናቶም ኣካይዳ እዩ ብሓፈሻ ናበይ ገጾም ክኸዱ እዮም ኣብ ትሕቲ መርሕነት ናይ ምስ ቻይና ዝምድና ክገብሩ ይፍትኑ ኣለዉ ምስ ህንዲ ዝምድና ክገብሩ ይፍትኑ ኣለዉ ስለዚ ዶናልድ ትራምፕ ድሌቱ ክሳብ ዝገብር ጠጠው ኢሎም ክፅበይዎ ዘይኮኑ ናቶም ስትራቴጂ ክገብሩ እውን ይፍትኑ ኣለዉ እዮም ግን ስቲል ዓቕሚ የለን ደልዲልካና ንዶናልድ ትራምፕ ፑሽ ክገብርዎ ዳትስ ዋይ ድማ ንኤሮፓ ከም ኤሮፓ ክሪኣ ዘይደሊ ዘሎ መቃቂሉ ምስ ጣልያን ምስ ፈረንሳ ምስ ጀርመን ምስ ዩኬ ዳ እምበር ከም ኤሮፓ ከም ብሎክ ደረጃ ክሪኦም ኣይደልን ዘሎ ምክንያቱ ተዓብዮም ሌቨሬጅ ስለ ዘለዎም ኣንጻሩ ክምግትዎ ይኽእሉ እዮም ኤሮፓ ድማ ኣብ መንጎ ድሮ ጣልያን በይና ካብኦም ተፈንቲታ ንበይና ንዋሽንግተን ክትከይድ ጆርጅ ሜሎኒ ትሓስብ ከም ዘላ እዩ ዝበሃል ዘሎ እዚ ኤሮፓ still has a lot of things to sort out ይብሉ ብዙ ነገር ክገብር ክኽእል ኣሎ ሕጂ ናብቲ ናይ ዞባና ክንሰግር ኢና ባህር በር ማግኘት ኢትዮጵያ ባህር በር ማግኘት ግዴታዋ ነው ወዳ አይደለም ራሽያኖች ራን ኤሊ ፖዝና ይላሉ ረፈደም ወይም ቆየም ፈጠነም ወይም ረፈደም ቆየም ኢትዮጵያ ግድ ነው with more than 120 million ህዝብ ይዘ የዛን ህዝብ ፍጆታ ቀረጥ ከፍለህ የምታስገባበት የዛን ህዝብ ፍጆታ ቀረጥ ከፍለህ ዶላር ከፍለህ የምታስወጣበት ሁኔታ የለም ሕጂ ሓደ ነገር እናነፀረ ይመጻሎ በቀዳማይ ናይ ሴኩሪቲ ሃገራዊ ድሕነት ኣኼባ ገይሩ ከም ዝነበረ አብይ አሕመድ እቲ ዝገበሮ ዕላማ ድማ ንሓደ ነገር ክጥቀመሉ ከም ዝኽእል ወይ እውን ሓደ ነገር ኣነፂሩ ከም ዘለዎን ነቲ ከባቢኡ ዘሎ ኩነታት ኩሉ ኣናላይዝ ከም ዝገበረ ይገሊጹ ነይሩ ሓደ ካብቲ ኣናሊሲስ ዝበልዎ ድማ ኣብ ከባቢኦም ዘሎ ሴኩሪቲ ትሬትስ ካበይ ከም ዝመፁ ዘሎ ባህል ግብፂ ድዮም ከም ባህል ኤርትራ ንኹላቶም ኣብ ግምት ዘእተወ ሕቶ ናይ ባሕሪ ዝበሃል ድማ ክቕፅል ከም ዝኾነን ወይ ብሓይሊ ኮና ንደልዮ ዘለና ብካልእ መንገዲ ኣብ ዲፕሎማሲ ብገለመለ እናበልዮም ዲፕሎማሲ ትብል ዘላ ብዓለም ደረጃ ነቐፌታ ንኸይመፆም ወይ እውን ዝኾነ ይኹን
ዲፕሎማሲያዊ ፀቕጥን ከይመጾም ዝጥቀሙላ ታክቲክያ ብዲፕሎማሲ ኣፍ ደገ ባሕሪ ዝበሃል የለን ምክንያቱ ብዲፕሎማሲ ኣፍ ደገ ባሕሪ ዝኸልከሎም ስለዘየለ ካብ ጅቡቲ ይጥቀሙለው ካብ ኬንያ ክጥቀሙ ይኽእሉ ካብ ሱዳን ካብ ካልእ ዝኸልከሎም ስለዘየለ ስለዚ ኣፍ ደገ ባሕሪ ዝብል ዘሎ ሕቶ ኩናት እዩ ካልእ ዘረባ የብሉ ብኸምኣ ጥራይ ክንርዳእ ኣለና ሕቶ ናይ ባሕሪ ድማ ጀነራል ንክትኮነሎም ንኸይክሰሱ ዝጥቀሙላ እያ እምበር እታ ዘረባ ደጊማ ደጋጊማ ናብ ኤርትራ ምዃና ብኩሉ መንገዲ ፕሩፍ ክገብረልኩም እየ and this ምናልባት ንለባም ኣምተሉ ከም ዝኾነት ጉዳይ ናይ ግዜ ሕቶ ከም ዝኾነ ጥራይኻ ትፈልጥ በዚ ባህር በር ጉዳይ የህልውና ጉዳይ የመኖር ያለመኖር ጉዳይ ነው ለኢትዮጵያ በአሁኑ ሰዓት ምናልባት ጦርነት የሚመከር አይደለም የሚሉ ወገኖች ጦርነት አማራጭ መሆን የለበትም የሚሉ ወገኖችም ጭምር አማራጭ ከሌለ ከጠፋ ከጦርነት ውጪ ሌላ አማራጭ ከሌለ ድረስ ጦርነትም ቢሆን እንዳመጣጡ መመለስ መቻል አለብን የሚሉበት ደረጃ ላይ እየደረሱ ያሉበት ያም ቢሆን ደግሞ ድምር ውጤቱ የመደመር የመቀነሱ ስራ ተሰርቶ የሚመጣው ውጤት ጠቃሚ እንደሆነ ምናልባት ኣብ ዝሓለፈ ናይ ኣወል ስዕድ ብዛዕባ ሚድያ ናይ ኣብይ ኣሕመድ ኣብ ዝገለጾ ነዚ ኤርሚያስ ለገሰዲን ወላ ከስከሰ ዝብልዎ ዘለው ኣገዳሲ ፕሮፓጋንዲስት ብኣብ ተቆፂሩ ደሞዝ ዝኽፈል ዘሎ ሰብ ምዃኑ እዩ ተዛሪቡ ነይሩ and you can see the ምልክት ኣለዎ የተወላዲ ናይ ኦሮሞ እዩ and he has ረብሓስ ኣለዎ ነቲ ኣብ ንኽድግፎ ኣብ ቀጻሊ ዝኾነ ፕሮፓጋንዳ ብዝሰፍሐ ዝበዝሐ ሰብ ዝሰምዖም ስለ ዝኾኑ ድማ ነቶም ሰብ ዝሰምዖም እዩ ገለገለ ሰባት ኣለዉ ኣብ ብዛዕባ ናይ ሚድያ ነገር ዝበዝሐ ሰብ ተረዲዎ እንዲ ዘሎ ግን ካልእ ሰብ ዘይተረድኦ ኣሎ ሃገራዊ ቴሌቪዥን ማእስ ኮይኑ ዝሰብ እዚ ወይ እውን ብሃገራዊ ቴሌቪዥን እኳ ይኮነ ዝዛረብ ዘሎ ዝብል ዘረባ ኣሎ ሃገራዊ ቴሌቪዥን ሰብ ኣይሰምዖን እዩ ዩ አንደርስታንድ ሃገራዊ ቴሌቪዥን ናይ ኢትዮጵያ ኪድ ረይዎ ፖለቲካዊ ኢንተርቪውስ ኢትዮጵያ ዝገብርዎ ኣብ 6 መዓልቲ ኣብ 2 ወርሒ 2,000 ወይ 3,000 ዝርዮ ንሃገራዊ ሚድያ ክርኢ ዝደሊ ሰብ የለን ኣብ ኢትዮጵያ ይኹን ኣብ ሱዳን ይኹን ኣብ ጀርመን ይኹን ኣብ ኣሜሪካ ይኹን ንኣብነት ቮይስ ኦፍ ኣሜሪካ መንግስቲ ኣሜሪካ ዝኸፍሎ እዩ ቮይስ ኦፍ ኣሜሪካ ዝገብሮ ኢንተርቪውስ ኣብ ዩቱብ ከይትኩም ረይዎ 10 ሰብ 20 ሰብ እዮም ዝርይዎ ዓበይቲ ኤክስፐርትስ ወላ ስለምንታይ ነቲ ናይ መንግስቲ ሰብ ክርእዮ ይደልን እዩ ተርዲኹም ኣለኹም ተመሳሳሊ እቲ ሰብ ኣብቲ ናይ መንግስቲ ዛረብ ዝነበረ ተመሳሳሊ ኤክስፐርት ኣብ ናይዚ ዩቱብ እንተመፅኡ ግን በማይጣ ሸሓት ሰብ ይርዮ ማለት እዩ ስለምንታይ እዩ እቲ ናይ ግለሰባት ሚድያ ዝለዓለ ተሰማዕነት ኣለዎ ናይ ጆርጅያ ይኹን ናይ ሶሎ ሚድያ ይኹን ናይ ወጣባ ይኹን ናይ ማዕበል ይኹን ናይ ካልኦት ኣገዳስነት ኣለዎ ኣብቲ ሚድያ ላንድስኬፕ ልዑል ኣገዳስነት እዩ ዘለዎ ኤርትራ በቲ ኤርቲቪ ወይ ብካልእ ትገብሮ ወቅዓዊ ናይቲ መንግስቲ ድምፂ ጥራይ ከስማዓካ ዝኽእል ብኡ ጌርካ ንሰብ ክፀልዮ ኢልካ ትሓስብ ተለኻ እውን I don't think it's going to work ብዙሕ ሰብ ኣለኮ መንግስቲ ኤርትራ እኮ ብኤርቲቪ መሊሱ እዩ ኤርቲቪ ሰብ ስለዘይርዮ ይፀገም ስለምንታይ ደይርዮ ባህር ናይ ደቂ ሰባት ከምኡ እዩ ነቲ ሚድያ ኣብ ተፈላለየ ላንድስኬፕ ኣቢ ነዚ ኣቢ ቮይስ ኣሎ ሕጂ ኣቢ በቲ ሃገራዊ ቴሌቪዥን ይፍትን እዩ ግን እቲ ቀንዲ ፕሮፓጋንዳ ብመንገዲ ናይ እዚኦም ሰባት እዚኦም እዩ ዝገብሮ ዘሎ እዚኣቶም ከንታይ እዮም ዝብሉ ዘለው ዓሰብ ክንመልስ ኣለና ኣፍ ደገ ባሕሪ ክንረክብ ኣለና ካብ ካልእ ካይኮነን ካብ ኤርትራ ብዓሰብ እዮም ዝብሉ ዘለው ኩናት ድማ ዘይተርፍ ይብሉ ኣለው ዋላ እውን እቲ ኩናት ድውነት ዘይብሉ ዓቕሚ እንተለዎም ቶም ሃገር እንታይ እዮም ዘርኡ ዘለው እቲ ኩናት ክንገብሮ እንደሊ ሎሚ ወይ ፅባሕ ኣይኮነን ከም ኣጀንዳ ኣብ ጣውላ ክህልሎ ንወለዶ ዝቕፅል ሕቶ ክኸውን ኣለዎ ክብሉ ከለዉ ካብዚ ዝኸፍእ ስግኣት የለን ሓቂ ንምዝራብ ካብዚ ኸፊ የለን ሎሚ ክዋጋእካ ይኮንኩን ድሕሪ 10 ዓመት ግን ክመፀካ እያ ዝብለካ ፀላይ ሎሚ ዓቕሚ እንተለካ ስኻ ሬላቲቭሊ ካብ ድሕሪ 10 ዓመት ሎሚ ዝያዳ ዓቕሚ እንተለካ ሎሚ ኢኻ ክትጥቀመሉ ዘለካ እቲ ግዜ ን10 ዓመት ተፀቢኻዮ ልዕሊኻ ንሱ ኣድቫንቴጅ ክህልዎ ይኽእል እዩ ብፍላይ ከም ኢትዮጵያ ዝኣመሰለ ሃገር ውሽጣዊ ብውሽጡ ቆንቁኑ ዘሎ ሃገር ነዚ ውሽጣዊ ፀገም ናቱ ምስቲ ናይ ደገ ሓገዝ ዘለዎ ገይሩ ክፈትሖ እንተኽኢሉ ኣብ ልዕሊኻ እንታይ ዓይነት ዳሜጅ ክፈጥር ከም ዝኽእል ምግንዛብ የድሊ ስለዚ ኩሉ እቲ ዝዛረብዎ ዘለው ኣብ ትክክለኛ መደብ ኮይንካ ክትሪኦ ከለኻ ልዑል ምድላዋት ንክትገብር ልዕሊ ኩሉ ድማ ዘድሊ ስጉምትታት እውን ንክትወስድ ዝሕግዝ እዩ ምክንያቱ ኤርትራ ራይት ናው ኣብ ፅቡቅ ሲቹዌሽን እያ ዘላ ሬላቲቭሊ ብተዛማዲ እየ ትዛረብ ዘለኹ ምክንያቱ ኣብ ኤርትራ ኩናት ኣብ ኣቁርደት የለን ወይ እውን ኣብ ኤርትራ ኩናት ኣብ መንደፈራ የለን ዕጡቕ ጉጅለ ብናቕፋ ዝወፍር ዘሎ ዕጡቕ ጉጅለ የብልና ኣብ ኢትዮጵያ this is a real story ሕጂ ክልተ ከሪአኩም እየ እቲ ሕቶ ብቐጥታ ምዃኑ ብተዘዋዋሪ ዘይኮነ ብቐጥታ ምዃኑ ክንፈልጥ መንሸን ያሳይ
በዛ መጠቀም አይቻልም ብሎ የሚያስቡ አብዛኛዎቹ ሰዎች በሌላ በኩል ጦርነት ውስጥ እንኳን ገብተን ቢሆን አያዋጣንም። የኤርትራ መንግስት በኃይል አሁንም ይዞ መቀጠል አሰብን የሚችል አይመስልም። በኃይል እስከ መጨረሻው ይዤ የሞትኩ ቀጥላለሁ ቢል ያዋጣው ከኢትዮጵያ ጋር ባለው ሁኔታ ድጋፍ የሚሰጡት አገሮች ሊስት ዳውት አድርገን የምናውቃቸው ናቸው። እነዚህ ሀገሮች ደግሞ እስከ መቼ ነው ድጋፍ የሚያደርጉት? ድጋፍስ ቢያደርጉ የሰው ኃይል ድጋፍ ያደርጋሉ? ቢሞቱ የሰው ኃይል ጥይት ምናምን ሊሰጡ ይችላሉ፣ ፈንጂ ቦምብ ሊሰጡ ይችላሉ። የሰው ኃይል ግን አይሰጡ። ሕጂ እንታዩ ኣብዚ እቲ calculation ናቶም and this calculation is actually quite disturbing. ክርብሻካን ነቲ ሰብ ከደናግር ዝኽእል እዩ። ብፍላይ ንኢትዮጵያውያን ድማ ክሰርሓሎም ዝኽእል calculation እዚ ሃስዋይ ድማ ተደጋጋሚ ዝደግምዋ ዘለዎ ሳቶም every one of them አመልሓሶም 120 ሚሊዮን ልዕሊ እዮም ዝብሉ ተዛረባ እንታይ እዩ ቁፅሪ matters ኩናት ከም ዘገድስ ቁፅሪ ኣብ ኩናት ከም ዘገድስ ናይ ዩክሬን ናይ ራሽያን ረይዎ ዩክሬን ባፅዋርን በገለም ብዙሕ ይቦሞም እዮም ግን ብዙሕ ህዝቢ ክንዲ ናይ ራሽያ ስለ ዘይብሎም ኣብ ዓውደ ኩናት ኣብ ነዊሕ ኩናት ቁፅሪ ኣገዳሲ እዩ ቁፅሪ ክህልወካ ኣገዳሲ እዩ ስለዚ እቲ ኢትዮጵያ ዝበሃል እቲ ዝዓበየ ፀገሙ ናይ ቁፅሪ ፀገም ኣይኮነን ገለገለ ኣሎ ሕጂ ኣብ ኤርትራ እቲ ቁፅሪ ጥራይ ዘይኮነሲ እቲ ብቅዓት ናይ ሰራዊት የስ ኤርትራ ብቅዓት ሰራዊት ስለ ዘለዋ እዩ ነቲ ቁፅሪ ካውንተር ትገብሮ ዘላ እዚ ኣብ ዲቤት ኣይንገብር ኢና እንታይ ግን እቲ ብናይ ኤርትራ ጥራይ ኮንካ ክትሪኦ ዘለካ ፀላኢኻ ሳይኮሎጂ ናቱ እንታይ ምዃኑ ክትፈልጥ ኣለካ ናይ ፀላኢ ሳይኮሎጂ ናትካ ምስ ተረዳእኻ ናቱ ሞቢላይዜሽን ናቱ ታክቲክስ ምስ ፈለጥካ ንስኻ ካልኩሌሽን ናትካ ከውህ ብገስ ክኽእል ኣለዎ ሓደ ካብ ሻዕብያ ሓያል ዝገብሮ ኩሉ ግዜ ንፀላኢ ፅቡቅ ጌርካ ናይ ምፍላጥ ዓቕሚ ስለ ዘለዎ ብኻልእ ኣዘራርባ ኣነ ናይ ሻዕብያ ትእዛዝ ተቐቢለ ወይ እውን ሓበሬታ ተቐቢለ ኣይኮንኩን ዛረብ ዘለዎ ከም ተራ ሰብ ክሪኦ ከለዎ ግን ኢትዮጵያ ዝረኣዮም ዘሎ ነገር ካብቲ ዘረባናቶም ንሰምዖ ዘለና ይርዳእና እዩ ሲምፕል ካልኩሌሽን ተዲሁን እንታይ ይብሉ ንሕና ብዙሓት ኢና ብዙሕ ሰራዊት ከነሰልፍ ንኽእል ኢና ብብዝሒ ሰራዊት መፂና ድማ ኦቨርዌልም ክንገብሮ ንኽእል ኢና እቲ ቦታ ብፍላይ ንዓሰብ ዝበሃል ከይድና ክንሕዞ ንኽእል ኢና ይብሉ የስ ዩ ካን ንዓሰብ ብዙሕ ሰራዊት ኣምፂኻ ክትሕዞ ትኽእል ኢኻ that's not a question ክትጥቀመሉ ትኽእል ዲኻ እዩ ትሕቶ ኤርትራ ናይ ግድን ኣይኮነትን ኣብ ዓሰብ ጥራይ ኣትኪላ ክትዋጋኣካ ኤርትራ ኣስመራ ቀሪቦም ከለዉ ንናቕፋ ክምለሱ ዝወሰኑ ሃገር እዮም ነይሮም ምክንያቱ ኩናት ማለት ኣብ ድፋዕ ኣብዛ ናይ ሕጂ ዓውደ ኩናት ወይ ኣብታ ድፋዕ ተዓዊትካ ዶ ኣይኮነን ናይ ባትል ኣይኮነን ዎር ኣብ መንጎ ባትል ዎርን ፍልልይ ኣሎ how to win the war is bad not how to win the battle ነፍሲ ወከፍ ድፋዕ ክሰብረለካ ማለት ኣይኮነን ኣገለገለ ድፋዓት ከተዝልቕ ትኽእል ኢኻ ነቲ ኩናት ግን ክስዕረለካ ከስዕረካ ዝኽእል ክትረለካ ስለዚ ኤርትራ ናታ ስትራቴጂ ከምቲ ንሳቶም ኦቨር ሲምፕሊፋይድ ዝኾነ ስትራቴጂ ብዙሕ ግዜ ኣብ ሽግር ዘውድቖም ከመይ ይኮነን ሕጂ እንታይ እዩ ብመሰረቱ ንሳቶም ተገድሶም ዘላ ነጥቢ እንታይ እያ ትበሃል ኩሉ እቲ ኣብ ርእሶም ወዲኦም እዮም ነቲ ኩናት እቲ ዝዓበየ ፀገም ግን ኣብ ባይታ እዩ ዘሎ ፀገም እቲ ባይታ እዚ እቲ ሽግር ኮይንዎም ዘሎ እዚ ትሪእዎ ዘለኹም ፋኖ እዩ ኣብዚ ረይዎ ቀፃሊ እየ ከም ዘምፃልኩም ምክንያቱ ኢትዮጵያ ዝበሃል the biggest problem ናቱ ውሽጣዊ ፀገም እዩ and this ኤርትራ ናይ ብሓቂ ንህላዊያ ዘገድሳ ተኮይኑ እዚ ነገራት እዚ ክትጥቀመሉ ትክእል ኣለዋ እዚ ነገር እዚ እንተዘይ ተጠቂምናሉ ካብዚኦም ሰባት እዚኣቶም ክትቀስና ይትኽእልና ኤርትራ እሞ ካብዚ ሕጂ በፂሖሞ ዘለዉ ቅድሚ ሕጂ እኮ ብሽፉን እዩ ነይሩ ሕጂ እኮ ብውቅዕ እዩ ደርፍታት እዮም ዝገብርሉ ዘለዉ ስነ ጥበብ እዩ ተቐይሩ ዘሎ ዝረኣየሎም ቪድዮ ድማ ብዛዕባ ዓሰብ ጥራይ ብዛዕባ ካልእ ይረኣየሎም ኒ ባይ ዘ ወይ ክርዳእኩም ኢትዮጵያውያን ናይ ኢትዮጵያውያን ክርእዩ ደልዩን እዮም እዚ ሚድያ ናቶም ኩሉ ግዜ ኤርትራዊ ዝርኢ ኣለዉ ደይኖ ኤርትራውያን ከመይ ገይሮም ከም ትሪእዎ ዳትስ ዋይ ኣነ ኣብ ዘምፃልኩም ኣብ ናቶም ከይድኩም ኣይትረኣይዎ እንታይ ይብሉ ከም ዘለዉ ፀላትና ክንፈልጥ ኣለና ቱ ኢልካ ደቂስካ ምንባር ሓደጋ እዩ ግን ኣብ ናቶም ከይድኩም ካይትረኣይዎ ኣብቶም ናይ ኤርትራውያን ቻነላት ረኣይዎ ነቶም ኤርትራውያን ተሓጊዝኩም ኤርትራውያን ይዓብዩ ኤርትራውያን ድማ ናይ ኤርትራ ትረኻይ ዘለዎም ናራቲቭ እዩ ዘለዎም ስለዚ ንፀላኢኻ በዓልካ ከተሕይለ የብልካን ምንታይ ንክፀርፈካሲ ከተጣቅዓሉ የብልካ ይፀርፎ እኮ እየ ዘለኹ ኖ ፀርፊ እኮ ንዩቱብ ፀርፍን ንኣዳን ክልቲኡ ማዕረ እዩ ኢንጌጅመንት እዩ ዝበሃል ምናልባት ቋንቋ ናይ ዩቱብ ኣልጎሪዝም ከምኡ እዩ ፀርፍን ንኣዳን ማዕረ እዩ ትሰርሕ ኣብ ዩቱብ ኢንጌጅመንት ኣለዋታ ቪድዮ እያ ትበሃል ስለዚ ኢንጌጅ ኣይትግበሩ ምሶም ኣይትፅሓፍሎም ኣይትመልሱሎም ላይክ ኣይትግበሩ ኣይትረኣይዎም ታዛ ዓብየት ምስጢር ናይ ሶሻል ሚድያ ክትሃድም ኣለካ ሕጂ እንታይ ኣብዚ ስምዕዎም ፋኖ ዝበሃል ቀፃሊ ሰራዊት ዝሃንፅ ዘሎ we need at least 15 to 20 million armed militias from the entire Amhara population ካብ 15 ክሳብ 20 ሚሊዮን ሰራዊት ክንገብር ኣለና እዮም ዝብሉ ዘለዉ ኣሚን ቃል በቃሉ ኩሉ እቲ መንእሰይ ወታደር ክኾን ኣለዎ እዮም ዝብሉ ዘለዉ ባይ ዘ ወይ ኣምሓሩ 20 ሚሊዮን ገለ ይኮና በሃልቲ እዮም 40 50 ሚሊዮን ኢና በሃልቲ እዮም
ترجعون نفسهم كم يوم تقول statistics أو اشتعد زول يقبلون يوم كاب 3 مليون يوم أمحار زبال يقبلون يوم أمحار يدبس حبالتيهم so تهم زبلو زلو بتي أمحار زبال حيلو كحيل كم زلون حد النوتو كتر كذا زل كم زلون بحبارك على كم زلون للي كل دما نهلاويو بقال سناتو هجت زعبي نتا أمحار بده زخون زلو نزت سلو نارانا كي نخلينا نتا أمحار زبال حرينو تبقيس زلي هذا نجر أبتام حراز له نكي عوتون زعنق فهم زلو خينو زرعين نعي انتايو بحفشة نساتهم هذا النتنا توم شجر سلزلي حبراوي سراوي تغويمم بحبر بمثل كك على زغل سراوي سلزي بلو اتكبت حوز خلو درجة عوت عنك فهم زلو نسيمبر أبن سراويتون يكون عنك فهم زلو and كل زنرية زلنا دما نيرترا حركات أقدس نتبي كندي سراويت لنا كندي حيل لنا كندي أسوار لنا حالاي درجايس تغندي صلايخا وشتاو حمام الله وشتاو صقم الله سلازي بزي وعلى حدر تصلايخا كبال حق خمزلي حنقلي يوم يجي لولاونتنا هاجر دخن دفرينا تقول لهم I understand I get you أبز سمعوها لولاونتنا أنا عطاتهم كم زي يقدسهم نلولاونتنا كدفرو دحرز بالخم زي يكون أبز ቶፎል ኤርትራ እኮ በጣሊያን 40 ዓመት ከተገዛች በኋላ ወደ ኢትዮጵያ ስትመለስ በደንብ ተጠንቶ ነው በፌደሬሽን 2-3 ጊዜ ግሩፕ ተፈጥሮ ወሮንግ የሆነ ዲሲዥን ላይ የሚያደርስ ሁኔታ ተፈጥሮ የተለያዩ አገሮች ኤርትራ መጥተው እንዲያጠኑ ተደርገው ከኢትዮጵያ ጋር በፌደሬሽን ይሻላታል 10 ዓመት በእንግሊዝ ከተገዛች በኋላ ማለት ነው ከኢትዮጵያ ጋር በፌደሬሽን መኖር ይሻላታል ሲባል የኤርትራ ወደብ ኢትዮጵያ ካልተጠቀመችበት ዜሮ ነው ቫልዩ በሚል ነው የምትቆምበት ምንም አይነት እዚኦም ሕጂ ደይመለይ ተባሂሎም ዝመጹ ዘለው እዮም ተርዲኹም ለኹም ብየማንን ጸጋምን ሃገራዊ መደበራትን አክቲቪስትን ነዚ አይነት ናራቲቭ ኣብ ኢትዮጵያ ብዝለዓለ ደረጃ እዮም ዘፍሉ ዘለው ናጽነት ናይ ኤርትራ ዝሕጂ ክልተ ጸጉሪ ዘብቆለ ዓብ ሰብኣይ ምሁር ኢኻ ኤርትራ ናብ ፌደሬሽን ክትኣቱ ከላ بمصنعت استسني نيرو إيديت كتزنع كلاهاكو مصنعتي كونن حزب إيرترا انتاي دلي خاطل زلكا حزب إيرترا انتاي دلو نيرو نخالوت هاجرات أفريقيا دا مصنعت دي تقبر لهم نبركا ندحري كاب مجزعت مسوات زوات زل الحبرات السب كله بمصنعت كخون نيرو سوداناويان مصنعت خايد لهم دا ناس رتم نخربو نيجيرياويان مصنعت خايد لهم نيجر مصنعت خايد لهم تشاد مصنعت خايد لهم هذا مجزعتها وحيل كولونيال باور متي ومنيرو دحريو تهزبي اب حدا كارتا سلازقمه زنبره باي ديفولت كم حجر قيم سلازلو زهزبزي ناصنتي زوهابه نيرو سلامتا بيرترا مسكونه فلي مصنعت زليكا بيكوز شيطان زخونه نغوستي ابت غزيت زنبره مغابريا نا معراب زخونه هيدا سلاسه زبال نسو نقل يوم ناسجده نقل يوم نحسوي مانيبيليت سلازغبرو امبرنا ايرترا حتى دا نزور أرتحت تليان 5 عامات سجزت 4 عامات كخوك دلو يليو الصوت أملهم سلزغني كابش عنشو من تميتين تسعان كسب 4 حدن لا 5 عامات يتجزي بتليان أوكي كل زي تاريخ زنبعك أجاج خامل لاي نبوريزي سلازي زي إيرتراز بالهاجر ليجيتيميت حتونير وناس أنا نغركب ليجيتيميت سلمتاي كم حنت تريتوري دوب ناتا مس كلهم قربابتي كولونيال باورز مس فرنسا مس فرنسا بجبتي مس إنجليز بالسودان دوب مالتيو مس مليليك دما بإثيوبيا بدبوب زتحنصص كارتا زلو هاجر 5 عامات ابتعتي كولونيال باور تقميتا 5 عامات مالت عدما سبيو ابت غزيتي حدا ولدو 5 عامات ينيرو عدمي سلازي حدا ولدو زاكل ابتعتي تقميتو السدرا يغنا يخلم دحري دما 10 عامات ابتعتي انجليز دما كم حدا هاجر زخده سلازي ايرترا العلم مانم افريقا وهاجر لولاويت هاجر يانيرا ناصنتا زغبا هاجر يانيرا The only difference is زياتهم أفتحتنا زلوا نتنا علم حقي أم دبلاغن أم سياغن كاب شعوك ساب حجي دما تقصد زلوا تاريخاو بدل قبل الاسبير ترايزي تاريخاوي بدل قبل الاسبير ترا رجعهم الله أي قارص وانيم كقتلي تزناقرز حجون نتلو لاونتنا لما نعصمتنا إيرتراي من سيات تغفيل له زمزة نعو كومبرومايز نخجبر ندحري تمليشي زارب زلوا even نتي ناي فدريشن إيرترا كيدا ليتوستو هابا فدريشن ونوكو نتعلم لخاو حقت عيسوم زد أغللوا هاجر إثيوبيا نيرو السنة بعد جباني نيرو بزعبوا نير إثيوبيا زخصم يلن سلازي
ኤርትራ ኖርማል ፀላኢ ኮነትን ዘለዋ ክንብል ከለና ንምግናን ዝኣክል ኣይኮነን ኩሉ ዓይነት ሕጊ ጥሒሱ ኣንጻር ኤርትራ ክኸይድ ዝኽእል ሓይሊ እዩ ዘለና ስለዚ ኣብ ኤርትራ ዘሎ መርሕነት ነዚ ክበድ ናይቲ ፀገም ተረዲዩ ናይ ሓዋሩ ካብ ወለዶ ንወለዶ ዝቕፅል ፀገም ክከትፈልና የብሉን እዚ ናይ ሰውራ ወለዶ ብዙሕ ዋጋ ከፊሉሉ እዚ ናብ ዝቕፅል ወለዶን ክሓልፍ የብሉን ፀገም እዚ ምክንያቱ እዚኦም ንደቆም እዮም ዝምህሩ ዘለዉ ኤርትራ ናትኩም እያ ኣፍ ደገ ባሕሪ ናትኩም እዩ ብዘይ ካባኹም ንዓኹም ዝተፈጠረ ታሪክ ናይ 3000 ዓመት ናትና እዩ ነይሩና በለዮም ዝምህርዎም ዘለዉ ስለዚ ዝመፅእ ዘሎ ጀነሬሽን እንታይ ክብል ሓሰብ ናትና ይክብል ነዚ ውግን ወረ ውግን እውን ኣይክዝክሮን እዩ ኣብ ውግን ከም ዝተሰዓሩ እውን ኣይነግርዎን እዮም ዘለዉ they don't know this is history ስለዚ 120 ሚሊዮን ኢኻ ስኻ ትያቶም ድማ ብናቶም ቆፃፅረ ዋላ 5 ሚሊዮን ይበልኻ 5 ሚሊዮን እዮም ስኻ ክንደይ ግዜ ዕፅፍናቶም ኢኻ ቁጠባናትካ ዓብዩ ብዝሕለካ ረብሓለካ ዓሰብ ተወሲድካ ኣፍ ደገ ባሕሪ ክትገብር ትኽእል ቢችስ ክትገብር ትኽእል ደሴታት ክትገብር ትኽእል ንግዲ ክትገብር ትኽእል ገለ እንተኢሎም ሞ ኣብ ስምዒት ክእትውዎ እዮም ነቲ ኢሊት ነቲ ኩናት ድማ ክደግፈዩ ንኤርትራ ድማ ሰላም ክኸልዋ ኣይኮኑን ስለዚ ኤርትራ ነዚ ሕጂ ዘሎ ወርቃዊ ዕድል ሃገር ባዕሉ ክፈርስ ዝደሊ ዘሎ ሓንሳብ እናሓዋሩን ሓደ መደምደምታ ክግበረሉ ክፈርስ ድዩ ወይስ እቲ ኢንስቲትዩሽን ናይቲ መንግስቲ ድዩ ክቕየር ኣከሙ ኣግረሲቭሊ ክስራሕ ይግባእ እንተዘየለ ኤርትራ ቀፃሊ ኣብ ከምዚ ዓይነት ስግኣት ድማ እንታይ እዩ ፀረ ቢዝነስ እዩ ስግኣት ማለት ፀረ ቢዝነስ እዩ ንሕና ኤርትራውያን ንሃገርና ስለ ንፈቱ ኢና ነዚ እናሰማዕና ኣብ ሃገርና ኢንቨስት ክንገብር ዕድል ይከፈተና ንብል ዘለና እምበር ካልእ ህዝቢ እኮ ከምዚ ስግኣት ተሰሚዑ ንኣብነት ጥልያን ኢንቨስት ዘይትገብር ዘሎ እዚ እቲ ምክንያት ክኽርዳእኩም እዚ ወዲ እዚ እቲ ሓደ ካብቲ ምክንያቱ ኣብዚ ረእይዎ ሰብ ዘይርዮ ከይመስለኩም ኣብዚ ሓደ ሪፖርት ወፂኡ ነይሩ 95% ናይ ኢትዮጵያ ሚድያ ኮንተንት ናቱ ብዛዕባ ውግእ ኢሎሞ 95% መንግስቲ ኢትዮጵያ ዝገብሮ ዘሎ in a shocking revelation that has sent ripples across the international community a confidential investigative report by the International Institute for Media Integrity ዝበሃል globally respected watchdog has uncovered that 95% of the media content in Ethiopia is war-related, with only 5% addressing poverty alleviation. ስለዚ ብመንግስቲ ኢትዮጵያ ድዩ በቲ ኣክቲቪስት ናይ ኢትዮጵያ ድዩ 95% ትሕዝቶናቶ እስኩና ዝተሓሓዝ እዩ ኩሉ እዚ 95 ናብ ኤርትራ ይብለኩም ኣለኹን ኣምሓራ ንኣቢ ንምውራድ ኩሉ ቋንቋኦም ናይ ኩናት እዩ ዘሎ ብዝዋን እዚ ኩሎም ኦሮሞ ሓንሳብ ንኣቢ ዝድግፍ ሓንሳብ ድማ በቲ ናይ ኦሮሞ ቃልሲ ኮይኑ ብዛዕባ ኩናት ጥራይ ትዛረብ ትግራይ ኣብ ናይ ኩናት መንፈስ ዘሎ እዩ ስለዚ እቲ ካልእ ክልላትን ከም እቲ መንግስቲ ቀፃሊ ብዛዕባ ኩናት ይዛረብ ዘሎ ሓንሳብ ናይቲ ፋኖ ክኸውን ይኽእል ሓንሳብ ሸነክ ክኸውን ይኽእል ሓንሳብ ናይ ትግራይ ሓንሳብ ምስ ኤርትራ ዝግበር ዘሎ ምስ ሶማልያ ዝብልዎ ዝነበሩ ምስ ሱዳን ዝብልዎ ዘሎ ስለዚ እቲ ትሕዝቶ ናይቲ ሃገር ኩናት war related content እዩ ዘለዋ እዚ ድማ ነቲ ናይ ወፃኢ ሓገዝ ግን ጠጠዋ የበሎምን ኣብቲ ዓዶም ክንዲዚ ብዛዕባ ኩናት ዝዝረበሉ ሃገር ስቲል ናይ ወፃኢ ሓገዝ ይረክባሎ ናይ ወፃኢ ኢንቨስትመንት ይረክባሎ ዲስ ኤርትራ ኖርማል ፀላኢ ኣይኮነን ዘለዋ ዘብለኒ እዚ ኣነ እዚ ዓይነት ኣተሓሳስባ ንሓደ ሃገር ዝኾነ ይኹን ናይ ወፃኢ ሸርፊ ናይ ወፃኢ ኢንቨስትመንት ከም ዘይረክብ ክገብሮ ዝግባእ ኢትዮጵያ ግን በቲ ማሕበረሰብ ዓለም ኣብ ርእስቶም ኢንተርናሽናል ኮሚኒቲ ኣብ ሪስፔክት እዩ ዘለዎ እቲ ሃገር እዚ ከዓ ኣሜሪካን ኤሮጳን ዝሰርሕዎ እዩ ነይሩ ነቲ ኤሮጳ ነቲ ኢትዮጵያ ዝበሃል ካል ኣፍሪካ ፍሉይ ንክኸውን ገይሮም እዮም ብናቶም ፃዕሪ ማለት እዩ ስለዚ ኣብቲ ኢንተርናሽናል ኣሪና ተቐባልነት ኣለዎም ደገፍ ኣለዎም ኩሉ ግዜ ድማ ናይ ኣፍሪካ ቦስ ኮይኑ ክረት ኢትዮጵያ ይደልይዎ እዮም that's why ኩሉ ዓይነት ጥሕሰታት ሕጊ እናፈፀመ ከሎ ኢቭል ነገራት እናገበረ ከሎ ስቲል ደገፍ ናይ ምዕራባውያን ሃገራት ኤሮጳ ጥራይ ትማሊ 300 ሚሊዮን ሓጊዝዎ ነቲ ኢትዮጵያ ዝባል ዘሎ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ኣብ ኣምሓራ ግሰት ናይ ሰብኣዊ መሰላት ዝፍፅም ዘሎ ሕቶ ናይ ትግራይ ናይ ኦሮሚያ ኩሉ እዚ ዕብዳን ዘለዎ ሃገር ንዕኡ ንምሕጋዝ ፀገም የብሎምን and this is not a normal enemy ዘለና ፀላኢ ኖርማል ፀላኢ ከም ዘይኮነ ደጊምና ደጋጊምና ከነፅረልኩም ስለ እንደሊ እምበር ከምዚ ዝግበረሉ ዘሎ ሃገር ሲ ሓደ ግዜ ማለት I'm going to give you እቲ ዝዛረበ ዘለኹ ካብ ሓደ ኤግዛምፕል ወይ እውን ካብ ሓደ ጫፍ ነጥቢ ዝተበገሰ ዘይኮነሲ ንነው ኣብ ብዙሕ ነገራት ዘጋጥም ከም ዝኾነ ንኽንፈልጥ ቀፃሊ ዘጋጥም ኣብቲ ሃገር ማለት እዩ እዚ ኣብ ኦሮሚያ ኣጋጢሙ ዝብልዎ ዘለዎ ሕጂኻ ታይም ዝብል ዘሎ እዚ where is the title natu second deadly ambush in Oromia's Horo Gudud bal abkal abwalaga dama 7 lives they stole rises to 27 in 1 week ስለዚ ነዚውን ኣብ መኪና ጨውዮም ሰባት ከም ዝቀተሉ ኣብ ኢትዮጵያ ኣብ ኦሮሚያ ማለት እዩ ጁን ኣብ ተወለጋ ዝበሃል ተጨውዮም ሰባት ይቀተሉ ከም ዘለዉ ሽፍትነት እዚ
ሕጊ ኣልቦነት እዩ ዝነግረካ ኣብ ሓደ ሃገር መንግስቲ ዘለዋ ሰራዊት ዘለዋ ፖሊስ ዘለዋ ስለያ ዘለዋ ሓይሊ ለና ኢሉ ዝጀሃር ኣብ ውሽጢ ዓዱ ቀፃሊ ክቃተል ዝውዕል ናይ ምቅታል መንፈስ ዘለዎ ዘይተኣደነ ኣፅዋር ዝተሰከመ ሓይሊ ዘለዎ ብተዓዲ ብመንግስቲ ዘይእዘዝ ሃገር እያ እዚኣ ስለዚ እዚ ኢትዮጵያ ዘለዎ ዓዘቕቲ ካብዚ ክወፅእ እንድሕር ኢሉ ከምዚ ናይ ኤርትራ ውሽጣዊ ሰላም ዘለዎ ሃገር እንድሕር ኮይኑ ኢትዮጵያ ደን ኤርትራ the next day ዓብ ብድሆ ይፅበያ ኣሎ ብድሆ ቅድሚ ሕጂ እውን ፈቲኖም ክስዕርዎ እዮም ማለት ኣይኮነን ግን ንኤርትራ ግን ናይ ወለዶ ስቃት ዝፈጥር ሕቶ ኢና ንርኢ ዘለና ናይ ወለዶ ፅኢልካ ንኤርትራ ንህዝቢ ኤርትራ ከተደዓዕሶ ኢልካ ዋላ ሓንቲ የለን ኢልካ ምርኣይ ማለት ትርጉም ዘለዎ ኮይኑ ይስምዓና ንፀሊም ፀሊም ክትብሎ ኣለካ ንፃዕዳ ፃዕዳ ክትብሎ ኣለካ ንዓቢ ዓቢ ንንእሽተይ ንእሽተይ እዚ ሓደ ኣገዳሲ ስቃት እዩ ንኤርትራ ንመፃኢቲ ኤርትራ ሰላም ክህብ ዝኽእል ኣይኮነን ኣብ ከምዚ መድረክ ድማ ዓበይቲ ፕሮጀክታት ክትገብር ከማን ከቢድ እዩ ምክንያቱ ሓሳድ ዝኾነ ፀላኢ እንተለካ ኮይኑ ነቲ ፕሮጀክታት ኣብ ምዕናው ክዋፈር ከም ዝኽእል እቲ ዘለዎ ኣካል ኩናት ክዕውቶ ዘይክእል ግን ሪናይና ቅድሚ ሕጂ ሓሳድ ስለ ዝኾነ ነቲ ናይ ሕርጊጎ ዝነበረ ሰዓት ባዕሎም እዮም ሃሪሞሞ ናይ ኩናት ቦታ ስለ ዝኾነ ነው ንህዝቢ ክትሕስብ ህዝቢ ኤርትራ ሓፍ ከይብል ኩሉ ግዜ ናይ ኢንቨስትመንት ዕድላት ኣብ ኤርትራ ንኸይቅፅል እቲ ሃገር ካብ ብቁጠባ ንላዕሊ ንኸይትኸይድ ከም ስትራቴጂ ዝሓዞ መንግስቲ ስለ ዘሎ እዚ ኣስተውዒልካ ሪኢኻ ምኻድ ከም ዘድሊ ደጊመ ደጋጊመ ክገልፅ ፍደሊ ሕጂ ናይ ኣምሓራ ጥራይ ኮንጋ ክንርኢ ኣብዚ ኻራዩ ሻዕቢያም ፋኖም ከፌዴራል መንግስት ጋር ወደ ግጭት የገቡት የሰላም ፕሪቶሪያ ሰላም ስምምነት ተፈረመ በሚል ነው ምክንያቱም ሻዕቢያ ሙሉ በሙሉ ማጥፋት ስለሚፈልግ የትግራይን ህዝብ የትግራይን ኃይል ኢትዮጵያን ማፍረስ ስለሚፈልግ በዛ ቀጥሎ ይሄንን በማጥፋት እዚህ ጋር ደግሞ ያፈርሳል ስለዚህ ለኢትዮጵያ የምትመች ለኤርትራ የምትመች ኢትዮጵያ ኤርትራ የብቻችን ኢትዮጵያ ደግሞ የጋራችን ብሎ እንደፈለገ እንዲፈነጭባት ነው የሚፈልገው ሕጂ እቲ ኣብ ትግራይ ዘሎ ኤሊት ኣክልተ ዝተመቐለ እዩ ሓደ ንኣቢ ንምሕጓስ ዝዓጠቐ እዩ ንበዓል ዝሓዊስካ ማለት እዩ እንታይ ዝብል ዘሎ እዚ ሕጂ እቲ ፋኖን ሻዕብያን ዝቆጥዖም ውዕል ፕሪቶሪያ ንህዝቢ ትግራይ ከጥፍዎ ስለ ዝሓስቡ ዝነበር እዩ ላየር ሓሳቡ እኳ ይበሃልን እንዲ ግን እዚ ውፁእ ሓሶት እዩ የስ ንበዓል ንዓኻ መልሓሰኛታት ታርጌት ገይርኩም ነይሩ ክኸውን ይኽእል ሻዕብያ ንህዝቢ ትግራይ ግን ክትንክፎ መደብ ኣይነበሮን ህዝቢ ትግራይ ድማ ዕድል ኣብ ዝረኸበሉ ይመስኪሩሉ ከም በዓል ንስኻትኩም ብሓሶት ዝተወቀጠ መልሓሰ ዘይኮይኑ ስለዚ ኣገይን ውዕል ፕሪቶሪያ ንምንታይ ኣጋጢሙ ስለምንታይ ከሻዕብያ ድሓርካስ ንኢትዮጵያ ከፈራርስ ዝደሊ ስኻ ደይኮን ከን ኣዲስ ኣበባ ከተፍርሳ ትኸይድ ነበርካ ሻዕብያ እኮ መንጋጋኻ ስዒቡካ ኣዲስ ኣበባ ከይትኸይድ ናብ ከባቢ ይኸልኪልካ ስለዚ እንታይ ክገብር እዩ ንኢትዮጵያ ከተፍርሳ ባዕልካ ትኸይድ ኣይነበርካ ከምኡ ዝብል የለን ድዩ ንኢትዮጵያ ነቲ ሰራዊቱ ሕቁ ሃሪማ ኣፍሪሱ ንኣዲስ ኣበባ ዝኸይድ ዝነበረ ስኻ ደይኮንካ እንታይ ክገብር ሻዕብያ ከፍርሰልካ ዝኽእል ቢገስ ጌጋ እኮ ንሓትሕዶም ፅቡቅ ገይሮም ክጠፋፉ ግን እቲ ፀገም ጌጋ እኮ ኣይኮነን ነይሩ እዚኣቶም ተድምለሱ ነይሮም እቲ ቅድሚ 20 ዓመት ዝነበረ ሲስተም እዩ ተመለሰ ቅድሚ 20 ዓመት ዝነበረ ሲስተም ድማ ናይ ኤርትራ ኣመና ክፉ እዩ ነይሩ ናይ ኣብዪ ኣሕመድ ዳወደይደይ ቆሽምድመድ ናይ ዘረባይ እምበር ክሳዕ ክንዱ ንኤርትራ መፅኡ ስጋት ክፈጥረላ እኮ ኣይኮነን እንታይ ኢና ንብል ፀኒሕና ምስ ወለዶ ፀገም ክፈጥረልካ ዝኽእል ኢና ንብል ዘለና እምበር ሕጂ መፅኡ ንኤርትራ ስጋት ክፈጥረላ እዩ ዝብል እኮ የብልና ስለምንታይ ምዃኑ ኣብዚ መልስ ኣለኩም ሕጂ ስምዕዎ ጉልበት የመጨረሻ አማራጭ የውስጥ ሰላሟ የመጀመሪያ መሆን አለበት የውስጥ ሰላሟን ካስከበረች በኋላ በኢኮኖሚ ማደጓ የግድ ነው መጽሐፌ ገጽ 50 ላይ ያለ እንዴት መበልጸግ እንደሚቻል ስለዚህ መጀመሪያ መልካም አስተዳደር መፍጠር ነው መልካም አስተዳደር ፈጠርክ ማለት የህግ በላይነት ተከበረ ማለት ነው የህግ በላይነት ተከበረ ማለት ሰላም ሰፈነ ማለት ነው ሰላም ሰፈነ ማለት ደግሞ የልማት ፍላጎት አለ ማለት ነው የልማት ፍላጎት አልሚ ኢንተረስት ያለው አልሚ መጣ ማለት ብልጽግና ነው ይሄ ስቴፕ ግን ሰጠብቅ ዝም ብለ ዘለህ ብልጽግና ውስጥ ብትገባም ይሆናል ይሄን ማድረግ ነው የውስጥ ሰላማችን መጀመሪያ ማስጠበቅ እሱ ሲመጣ ፓወርፉል የመሆን እድልህ በቃ መሰረቱን ጣልክ ማለት ነው ስለዚህ ነቲ ናይ ዓሰብ ናይ ኣፍደገ ባሕሪ ብሓይሊ ንኽንገብሮ እንትኾይና መጀመርያ ስቴፕ ውሽጣዊ ሰላምና ከነውሕስ ክንክል ኣለና ውሽጣዊ ኣካይዳና ክንዕርኽ ክንክል ኣለና ኩናትን ወረ ኩናትን ገዲፍና ኣብ ልምዓትን ኣብ ቁጠባን ከነተኩር ክንክል ኣለና እቲ ኩናት ኔክስት ስቴፕ ክኸውን ዘሎ እዩ ዝብለና ዘሎ ዋው ቴንክ ዩ ለባም ኢኻ ትመስል ያይ ንኤርትራ ንኽትሃርምሲ ክዳሎ ለኒ ዝብሎ ዘሎ ንኢትዮጵያውያን ኢኹም ዝብል ዘሎ እሱ ንኤርትራውያን ግን ኢትስ አ ክሊር ስቴትመንት
እዚኦም ሰባት እዚኣቶም ሰላም ተረኺቦም እንተ ተረጋጊዮም እዚኣቶም እቶም ኢሊት እዮም ኣብ ሃገራዊ ቴሌቪዥን ይዛረብ ዘለኹ ስለዚ እንታይ ኢና ንርኢ ዘለና ፀላኢና ሕጂ ዕድል የብለይን ዓቕሚ የብለይን ክእለት የብለይን ፅባሕ ንግሆ ግን ክሃርመኩም እየ ከጥፋኩም እየ ሉላዊ መሬትኩም ብሓይሊ መንዚዐ ክወስድ እየ ዝብል ዘሎ ዳትስ ክሊር ስቴትመንት ማለት እዩ ኤርትራ ዝኾነ ይኹን ስጉምቲ እንተወሲዳ ኣብ ዝኾነ ይኹን ነጥቢ ቅቡል ዝኾነ ምክንያት ኣለዋ ኦፍኮርስ እዚ ፕራይም ሚኒስተር ናይቲ ሃገር ስለዘይኮነ ፕራይም ሚኒስተር ናይቲ ሃገርስ ኣብ ደገ ባሕሪ የድልየና ብኣገባብ ተደይኩምና ብሓይሊ ዘይተርፍ እዩ ኻይሊ ስለዚ ክንደይ ግዜ ተዛሪቡ እዩ ሓደ ግዜ ደይኮነ እጂ ትሕቶ ኤርትራ እንታይ ዓይነት ካውንተር ክትገብር ትኽእል እዩ ትሕቶ ከቢድ እዩ ምክንያቱ ኣብ ከምዚ ዓይነት ጋሕማት ሃገር ውሽጢ ኣቲኻ ክትገብሮ ትኽእል እውን ቀሊል ክኸውን ኣይክእልን እዩ ግን ኣብ ሱዳን ዝረኣናዮ እቲ ዝዓበየ ብድሆ እዩ ኣብ ሱዳን ዝተራእየ እቲ ዝዓበየ ብድሆ ነቲ ናይ ሱዳን ብድሆ ከመይ ጌራ ሰጊራቶ ኣላ እዚ ድማ ምናልባት ከም መምሃሪ ወይ እውን ከም መርኣይ ክውሰድ ዝኽእል ኮይኑ ይስምዓኒ ምክንያቱ ኣገይ ንሕና ዘለና ብድሆ ናይ ሕጂ ወይ እውን ኣብ ሓፂር ግዜ ክፍታሕ ዝኽእል ገለ ዘይኮነ ኣብ ነዊሕ ግዜ እውን ክሕሰበሉ ዘሎ እዩ ለንቀነ ሓንቲ ቪድዮ ወፂአ ርአየ ነይረ እዚ ረእይዎ እስከ እዚ ትሪእዎ ዘለኹም ኣብ ማዓስከር ሳዋ ንበይኖም ዝስልጥኑ ተወለድቲ ብሄረ ትግረ ደቂ ከሰላ ከባቢ ማለት እዩ ትግረ ብሄር ከም ብሄር ኣብ ሱዳን ኣለ እዩ እዞም ሰባት እዚኣቶም ኤርትራ ኣብ ሰባ ወሲዳ ዓሊማ ኣሕይላ ኣገልቢላ ምስ ሰደደቶም ነቲ ናይ ኣልቡርሃን ሓይሊ ወሳኒ ውፅኢት ንኸምፅእ ዝገብርዎ ዘለዉ እሶም እዮም ዝበሃል ዘሎ ብርግፅ ናብ ኤርትራ ደምፅኦ ኤርትራ እንታይ ዓይነት ኣስተዋፅኦ ክትገብር ከም ትኽእል እዩ ነዞም ሰባት እዚኣቶም ንክትዕልም ንኤርትራ ዝቐለለ እዩ ኣብ ዝኾነ ይኹን መድረኽ ኣብ ክንዲ ኣብ ኩናታት ኢኻ በዓልኻ ነቲ ፀላኢኻ ክትዋግኦን ከተጥፍኦን ክንደይ ወፃኢታት ከተጥፍ ካብ ትኽእል ነቲ ንፀላኢኻ ከውድቕ ዝዘሊ ዘሎ ንዓኻ ሓደጋ ንዓኻ ከጥፍኣካ ንዝደሊ ዘሎ ከጥፍ ንዝደሊ ዘሎ እንተሰልጢንካዮ ዝኣክል ብቅዓት ነራሂብካዮ መልሚልካዮ ኣወዳድባ እንድሕር ምሂርካዮ ባዕሉ ነቲ ንስኻ ክትገብሮ ዝግባእካ ስጋት ባዕሉ ካኣልየልካ ይኽእል ገለገለ ሰብ ኣሎ ኣምሓራ ፋኖ ሃሪሙን ኣዲስ ኣበባ እንታትዩ እንታይ ጋራንቲ ኣለና there is no guarantee in life ኤርትራ ኣብ ውሽጣዊ ጉዳያና ስራሕት እያ ከም ትገብር ዘላ ኤርትራ ብቁጠባ ክትዓቢ ግዴታ እዩ ምርጫ ኣይኮነ ግዴታ እዩ ህዝባ ክባዛሕ ኣለዎ ቁጠባ ክዓቢ ኣለዎ ቴክኖሎጂ ክትዓጥቕ ክትክል ኣለዋ ነዚ እንተዘይጌርና እታ ሳቶም ዝብልዋ ዘለዉ ካልኩሌሽን ውዒላ ሓዲራ ንዓና እውን ክትንክፈና ትኽእል ነጥቢ ኮይና እያ ትስምዓኒ ሕጂ ናብቲ ኣብ ስግርና ዘሎ ክንሰግር ኢና ኣብቲ ጎደቦና ማለት ብፍላይ ብወገን ተጋሩ ዘሎ ንርአ ብጣዕሚ ባይዘወ ብጣዕሚ ሓደገኛ ምዃኑ ዘርኢ ትኩናትስ ናይ ኣልጀርስ ውዕል ኢሉ እኳ ኣይተበገሰን ማለት በቃ ናይ ኣልጀርስ ውዕል ኣይተፈፀመን ናይ ኣንበሳ ተወሪሩ እዩ ጉሎ መኽዳ ከምዚ ኮይኑ እዩ ጾረና ከምዚ ኮይኑ እዩ ኣድያው ከምዚ ኮይኑ እዩ ኢሉ ኣይኮነ ቀይሕ ባሕሪ ኢሉ ይኸይድ ሕዝስ ቀይሕ ባሕሪ ዘላም መሰል ዝመስለክን ማለት ምን እንታይ ኢና ዘለና ዋ በቃ ናይና ኣጀንዳ ይኮነ ኣነ حسابا مقال يقرب صنحني مقال يقرب فتح ترقي صنحني وا بصورو بعين بوليتيكا حزي ኢትዮጵያ ዝግበለሉ ስራሕ ምስራሕ ትግራይ ናይ ሞት እዩ በቃ ኢትዮጵያ ሲ ተጋገይ ሰባት ሰርሑ ዓዲ እንድያ ስለዚ ዓዲ እዚኣ ብብፅዒት ንሒዝና ክንከድ እንዲ ዝግባእ እምበር ጭራሽ ትናይ ኦሮሞ ሓይሊ ይገብር نحن دقيقنا طفينا نطفى بالعلم طفانا نطفى زي بروجكت سي نايز مساح خوين كما خاد نوري سرو كم تقراي كوين كاس زيات بحال طرت الربح يبلا صوتا يزول كنو اي اترازو نو سي خنقيرينا ايرتراو زقالس يخبرو لي ايرتراو عد يقالس يحشن يبزول اليانس جيم يقالس انا مزي او كلمون ኣብዚ ሰዓት ግን ኖ ኣብዚ ከመይ ገረ ይግድዶ ኣይወዳኹን ባፈሻ እቲ ዲቤት ናይቶም ተጋሩ ብኩሉ መንገዲ ክንሪኦ ኢና ትግራይ ምክትሉ ዝምልከቱን ሽሞታት ክህብ ተፅቢት ይግበረሉ እዩ ሰላም ኣብ ቤት ፅሕፈት ህወሓት ኣማሲዩ ዝተሰምዐ ሓበሬታ ከም ዘመላኽቱ ድማ ኣቶ ኣማኒኤል ኣሰፋ ምክትል ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ንክኸውን ብእቲ ዘለዎ ህወሓት ከም ዝተሓረየ ተሰሚዑ ኣሎ ኣብ ትግራይ ዘሎ ኣወዳድባ ኣብያተ ዕዮን ምትዕራይ ዝዓለመ ዝተባሃለ ኣኼባ ካቢነ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ
لمعت تساليت ألم بوليتيكاو بحالنا أب مدماز مكالن مكبارن سمسرتن مكبار بلعل قلحتا كسر حيك بلما حدوش بريزيدنت جنرال تادس ورد تزاريبهم أتي بريزيدنت نجي قالت ألوم سلسة ميايزام قلتشن 17 عامت مرت زتخايدة ناي كابيني أخيبايم أتي كابيني ببيرو سيفيل سيرفيس تداريو زغربلهم عودات با أبيات عيو مسرت غيرو زاتيو كوينم دحري سفيح ميد دمكات دمام بمول دمصي أزدق ولم أتي عودات با نتي أبس رح تنحى بمسرتو زلوت زي كونس زنبرة زي سنسلت بزوجد وصيتاويدنات نايتم تكالاتن حيل سبن بزرغاغص لعلو خل دمام قدم خلن وعلي بريترا بمولنت كفصامن بزخل أجباب نمتعراي زعلم مخانيم أتي جنرال تغليص زلام بريزيدنت جنرال تادس وردا اتحيزو قندي متعراي عودات با أبيات عيو زليلو مخنيات تتاو أب حزبنا زولو زوريا ملاح صقمن مفتح حجي تي ناي تግራይ ሕቶ ትራንዚሽን ኣብ ፓወር ናይ ስልጣን ምስግጋር ይገብሩ ከም ዘለዉ ኢና ንርኢ ዘለና ብዙሕ ድራማ ዘለዎ ክልል ምዃኑ ክትፈልጡ ክትክእሉ ኣለኩም ብክልተ መንገዲ ክርዮ መጀመርያ እቲ ዝገብርዎ ዘሎ ትራንዚሽን ከም ሓበሬታ ጥራይና ክንርዮ ዘለና ኣብዚያ እስከስሙ ቀባሉም በበርከት ዝበሉ የተጌታቸው ረዳ ነዚ ስልጣን እዚ መቀባሉም በበርከት ዝበሉ ተጋሩ ከበድ ዝበለ ነቀፌታ ዋላኳ እንተገጠመም ከቢድ ዝተባለ ዕላማ ዝሓዘ ስልጣን ምስ ምዃኑ ተታሒዙ ግን ንመሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ካሊእ ዓወት ከምጸሉ ከም ዝኽእል ይነገር ኣብ ጉዳይ በር ባሕሪ ከም ዘይደቅስ ድሕሪ ናይ ጀነራል ታደሰ ወረደ ሹመት ዘረጋገጸ መሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ጉዳይ ቀይሕ ባሕሪ ካብ ዝኾነ ግዜ ንላዕሊ ጸጥ ተገይሩሉ ብጓሃር ክሰርሐሉ ውሳነ መሐላሊፉ እዩ ድሕሪ ዝውሳነ ንኣይተ ጌታቸው ረዳ ኣማኻሪ ጉዳያት ምብራቅ አፍሪካ ገይሩ ዝሾመ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ኣብ ጉዳይ ቀይሕ ባሕሪ በአንፈት ዲፕሎማሲ ክረኽቦን ዝደለየ ዓወት ቀንዲ ተመራጽ ከም ዝገበረ እዩ ዝተገለጸ ኣይተ ጌታቸው ረዳ መንጎ መራሕቲ ሕወሓትን ኤርትራን ዝግበር ዝነበረ ርክብ ብትሪ ብምውቃስ አንጻር ኣብዚያ ኣገዳሲት ነጥቢ ኩሉ ሰብ ክርዳእ ዘለዎ ነጥብላ አብይ አሕመድ ኣብዚ ሓለፈ ሓንቲ ኣርቲክል أبيناي بلاتفورم كم زخونة تاي ذكراني قل هانت أرتيكل زنبب كاب زن قربا معلتات صبات أرتيكل إثيوبيا يعني صحفوا يعني را جيتاتشو أبي أحمد أبزن زحلفة دحر وعل بريتوريا إن كل هيك ميوين زيادة جن دحر وعل بريتوريا نتناتو أم عربايان هجرازلو تقبل النت زل على أجمع كوين وزن برا كوين زراعي نوع جيتاتشو ردان ساعات كان زبالو يوم زبل تيوريو سدمان تايو مع كل صحبتنا هي بوليتيكاوي إليتنا أوروبا بوليتيكانياتات أكندنا أديس أبابا نمقالي كتسالك خدو كرخلو أبي أحمد حماق يسمعو كم زنبرة ترادي كورس سقات يسمعو كم زنبرة سلازي نزي أب تقراي زنبرة قوسي قداما ينقر أنت تقراي زبال ستيبل نخي كون مغنياتو نسو ستيبل اندحرو خوينو أبي أحمد أبا أديس أبابا أبا محراز قبرزلو چاو أبرومي أبكالي بتم حبرسب عالم تقبلنا تركب سلازي كل بفلاي دما جيتاتشو ردا مست نمعرباين هجرات تركب على الوز بهال زنبرة كومبيتنس ون أبي أحمدن جيتاتشو ردان دحرا ولا دير كام جيتاتشو ردا بإنجليش كرر زخل سبيو I mean this is simple جيتاتشو ردا كان زال خبله بإنجليش انترفيو كبز غلي أب كندي مدرخات مس بي بي سي وخن مسكالات بلاتفورمز بإنجليش انترفيو كبرينا لنا ولوينا قرأ يكون إن English is Arab من Eritrea communities quite normal and normal thing normal لقريزي أبي تبيعك normal يكون كل عتم رينا من عتم politica نياتاز بهالزاب قلنا بزلوا أمينتين فيلد مارشالز بلو زلوا رينا هنا عتم كالوت كلهم وين كابو يحشونيهم كاب أبا يحشونيهم سلازي جيت هتورد relatively مسوي ودادير كا زحشي ساعات كانوا وين انتخوني كابو مسي ماشم أودادير كمالتين كلهم أودادير كخاطري زي يحيش قوني تبلمي خاص لذي مسي انترناشونال ميديا قد تراخيبهم كزراربو زغلو سميم نيرم جيتاتشو ردا دما ابي احمد سقات يسمعوا يفطروا لك كم زنبرن سلازي جيتاتشو ردا محاز مالت ابتناي ناتو محدرا بفلاي دما مسكرنا افريكا بزبال زلو غناتات اف دغ بحر زبال اجنداتات لالو كل دما جيتاتشو ردا ان امبلويد كوينو ገንዘብ ዘይብሉ ድኻ ኣብ ጽርግያውን ክድርበ ይኽእል እዩ ዝብል ዘረባውን ስለ ዝነበረ ወላ እውን ጌታቸው ረዳ ምስ ኣቢ ክሰርሕ እንተዘይደሊ ነይሩ ኣማራጺውን ከም ዘይነበረ ይኮይን ነይሩ ምክንያቱ ከምቶም ካልኦት መራሕቲ ከም በዓል ጻድቃን ሚልዮነር ኣይኮነን ጻድቃን ኩላታ ኣብ ትግራይ ዝገበራ ምስ ቦደቐቶ ቲኬቱ ቆሪጹ ኣብቲ ቪላታት ናቱ ኣብ ኣሜሪካ ከይዱ ሕጂ መጽሓፍቲ የንብብ ኣሎ ኮንሳልት ይገብር ኣሎ ካልእ ፕላን ገይሩ ነገራት ምስ ተረጋገየ ክምለስ እዩ እዚ ሰብ እዚ ከምኡ ይኮነን እዮም ዝብሉ ስለዚ ካብ ናቡ ከገባጥሎ ዝኽእል ነገር የለን ታዘላቶ ናይ ጥዕና ፀገማት እውን ስለ ዘሎ ምስ ከምታት
يا of course مستنقل مرتاتن كانت اللي قينو مقابرينا يمخان كاز قلالي سلازي اتحتو نريو زلنا نتناي تقراي كاب حماق نابز باسك وسزغل ويون وصو زخونه مفتح كنريالو زين خل مدرخنا نريد لنا ابزي حنت نجر كريكم رايو خمي تقنيو خمي لهم شو ما يتقر لي شويت بيتو بحال لو ما انت حجي تقريبا زلهم زوصانا له علامه من تاخم زوصانا عم تاخذ نركب قصالس كان قبل تراجعنا زلنا زبل حد حد خلت سلس حطوطاتن زلزلوا نسومون قلت لنا غواريت علامانا تناي مجمع علامه نتاوصهم زبحال بوليتيكاوي አካይዳ ሰላማዊ ቃልሲ ዘይአምን ጉጅለ ሕወሓት ዕድመልክ ኣብ ሓይልን ብረትን ዝተመርኮዘ አካይዳ ጥራሕ ስለ ዝኸድ ንኸምዚ ዓይነት አካይዳ ድማ ብዙሕ ግዜ ሞኪና ብኩሉ ዓቕምና ክንቃለስ ነዚ ቅበል ድለ ዘይብሉ ሓይሊ ኣማራ ስለ ዘይብልና ነዚ ክንወግዶ ንኽእል ብረት ተዓጥቀልና ሓውን ብረት ክንዕጠቕ ስለ ንኽእል ጥራሕ እዩ كم تري ولا لهم زخا هذا جي نسون كوجلنا تونغا أفتقراي دما أنصار حوحات نخك على برتال إلو كواجا نبرة خواتي اللي خويز بنزلوا تيجي زبال هاجر it's a prank it's a joke زاجر زي joke ينبحكي أبتي كلام حرا كم زنا يزي برت حيزون ببوجنهم مش الله هجع تقعد كوجلا بتفانو مست كوجلا تزلوا تلي تسمع معهم ناتو حمسة سبدي قال يحيزو نسد ما كوجلا من البعض أبي يرتراب تاريخنا يرترا أما جمرة سبعة زنا برا كنتات كون خليزي إثيوبيا زلات عج. أتنك جنرال سبحات أبقى ليلو. نحنا ناوق حلنا خيط كل ساتهم كن بحجي تسأل معتهم كما تزبلوا. I mean تنبيتي كتب لا تخلي خبر the realities this. أب أوروميا كن ده حينات اعتقاد جل الله وسب ده فلتهم. كفلتو زي كله زفلتهم قدايس لزيل. زغاج تري ولا ما بتقرأي كا حوس يشجرالونا تباله. حدا يك ببوغنو برات كاس لزلو. حدا يك ببوغنو قالسك جمر كم زخلينا نرزلنا. أتم تجارش جرام كنت زفات حق الرأي وما بدي. سلسلة عم تمهرت مزيون عبزك فسرنا كلاتي سراويت تعفنا أراويتاوي تكبر زجورو المخنات تهنصتو تاني تقولوا زماتي مش سراويت زي حبيرة خسرحية زبلت حساس بعزلو أكل نحرحليو جيجاي ترى زي كونه من قد دفعتون زعجي لبا مهور تباهيلي مزيز الله Who the hell are you مسير تراك سرك تاي سلا زلك ايرترا تمتكا انتاي سلا زلك ايرترا نع 5 حق صرح عتات تحتكم يبلنديو نزيهم سمني له ايرترا سي insignificant power ايرترا سرح تقين يمكن كم بعل فانو زعمسلو بس حساب زلهم اب جنباركا وصيت كم تصغلو نغرات مبر هو عطينا يو تايت هو حد زبال I somebody has to tell them هذا سبك نغرم خلالو these people are delusional أبوه تايم زنا برزالو كاب جزو مسوسة انتهى اللو تتجرا أيريون دي زلون تاي disorganized نحت حدود زبالة عزلو سي إيرتراكو سلزة خبراتك كم سب تقوم سلزة خان كها تعدل كواهب كم سخام كنسرحنا خلينا يلو أول مبر نيرترا خد قبر الله تقولوا عقم سلزة لكم هيكون تدلوكم كنا بسخم جبركم لا إذا جنابنت بيت مرتاعة عزيز زلو دخلنات كم زلوا غيرو زلو مريتون كل عينة معراب تجرا دي جلز ولا زلو أم حرا يوسيد اللي زلو بزعبا أم حرا جناي زاربني بزعبا يرترا جناي زارب فرق نايت مريت ناتو أم حري منطقة لما زلوا بزعبهم كزارب جنا عم يبلون مورال يبلون نيرترا نمزل لاف جن نبوري حدا إيرتراويان سلا بتقرنيا كسبعني أم سلا زبالة زبل زلوا get lost إيرترا بزعبهم تقدر سلوا مدرك يبلان تانكس كات كان بزعبهم شوهات زي بلو منقص سلا زلا بإيرترا وانا يكون ملكعي أيكون عند حزي وتي تاكتيكال فتاوي أبزنا برلو وانو anyway زياتهم يومتهم نقول تقراواي بس من قد الزخن قلت أين خلينا لكن تبون أجر كابتن تجارن تايديو ستيل انت عينت بحر كم زلومين عن رزلنا تلزي إيرترا مستجارو كتسريها وين مسام حرك تسريها كتب الكلا not every elite أبت ميكروفون زحزة أجد سنة هلو مالتها يكونن بحافش عن إيرترا أب نفسها تمركزان غد كيد أجد سنة زلو مدرك وين عن رزلنا شو تكامبين عن إيرترا دما يقتل
But I could not let the corrupt talk trend end without Eritrea being properly mentioned. For those who don't know, Eritrea is a country in the Horn of Africa, became independent in 1991. We have only had one president since independence. This man has been the only person who's ever led our country. He controls every single aspect of Eritrean society. So when we talk about corruption, it feels like there's that's cracks in a system, like a large system that might be working. But this is an entire system that just does not exist. We don't have parliament. We've never had a constitution. We've never had any elections. Any opposition, not even opposition, people who he had in his own cabinet who criticized him have all been disappeared. We have countless political prisoners. Again, ኤርትራ ከቢድ ብድሆ ከም ዘለዋ በዚኻ ትፈልጥ ምክንያቱ እቲ ኤርትራ ዝብል ዝኾነ ነገር ኣወንታዊ ምንቅስቃስ ክግበር ከሎ ነቲ ኣወንታዊ ምንቅስቃስ ንኽድምስስ ዓጢቁ ዘሎ ካምፔይን ዝገብር ኩሉ ግዜ ከም ዘለዋ ስለዚ ኤርትራ ሰፊሕ ዝኾነ ስራሕ ከም ዘለየናቶም ሃገራውያን ማዕረቲ ካልእ ዝገብር ዘሎ እቲ ሃገራዊ ድማ ክጽሕፍ استفلالي منجدي في لايتهم بإنجليش كتصعفوا بجرمن كتصعفوا بداش كتصعفوا بسفينس كتصعفوا بنروي بعنقا نروي كتصعفوا تقولوا بعنقا فرنسا كتصعفوا تقولوا بعنقا طليان رايت أبيكس أكاونت كفيتكم رايت something وين كجبر كله ريتويت مقبار أقداسيو كابزي قداي زكي وتأخذوا كل تسأل سنجارات كريكم هذا لأن كان تسبب لنا نجارتلو الدبلوماتيك كورنا إيرترا سفيز خونه دبلوماسيا منقسقاس يقبرهم زلو أتو برهانه تراجيدي أفيرنا أمريكا مالتيو قال كابت زود نغو نتا إكس أكاونت ناتون effectively زتك عملا دبلوماتنا إيرتراي زخوانا نجار كنقاتم كله ولا ونكتال انت ديكونه اتي أمباسادرات ويوينتهم كونسلاتنا إيرترا أبزلوه أما عالتي ولا 10 دقائق ديفوت ناقبرو نتملي استرحة بريتانا إيرترا زبلو زلو مسا وسخاب بيلوم نشتي ريتويت كقبرو وتخيلو إيرترا بكل من قد بريزنس ناتا يري مغنياتو نتزل لنا تسقاتات حدش نقدر ناخد قبرك على نديو نتزل لنا تسقاتات بميديا زي ما تكعمنا هذا كابت زحاسي النازل ليو أبزع الجنرية زلنا I had the pleasure of paying a courtesy visit to Ambassador Motaz Munir ስለዚህ ናይ ግብጽ ናይ ኤርትራን ዘሎ ዝምድና ኣብ ግምት ብምታው ምስቲ ኣብኡ ዘሎ ኣምባሳደር ናይ ግብጽ ናይ ኤርትራ ቻርጅ ዲ ኣፌር ከይዱ ምስ ክራኸብ ከሎ ዲስካሽን ክገብር ከሎ ኣገዳሲ ምርኻብ ናቶም ጥራይ ኣይኮነን ክራኸቡ ይኽእሉ እዮም ዝኾነ መንገዲ እዚ ኣብቲ ሶሻል ሚድያ መጽሓፍ ድማ ኣገዳሲ እዩ ስለዚ it shows something there is diplomacy ማለት እኮ ብኻላ ዘራርባ ጸላይኻ ተዓጺኻ ኣለኻ ተደቂስካ ኣለኻ ሜትካ ኣለኻ ተዓጺኻ ኣለኻ ክብላካ ንዝደሊ no we are still here مانيفر نقبر لنا ننقص لنا زبل نتز بدما مورال زب سلزقونه مستوى مشاركتها ناترا غابكا امباسادر ويون تراجيدي افيرنا إيرترا اب إثيوبيا بنيامون تمساسالي كتصالي زغبر ركبات اب سوشيال ميديا اكتيفلي زتكم اكتيف زخونه ابزي غدايزي لو ما يمصخون اللهم بر كتكاس غبوي نسون لذي ازي نغرات زي نحنا دما كنريو خلنا نتنسوم زغبرو زلو سراح كل غزي شير بمقبار كومنت بمقبار كنحجز كنكلالنا لذي every Eritrea web social media زلو has a job to do نفسه كفنا سرح لنا كومون امباسادر إيرترا بتليان اب سويدن كيدو مس دبلوماتنا سويدن بمرغاب امباسادر تسهاتيون بيتروس held talks with Swedish officials زي زوين اب سويدن كيت كامس ناي سويدن دبلوماتس تراخيب ركب كم استقبر زي اقدا سنتالو زي إيرترا وتزغبر نغرات كل زي اب ميديا كرك خلالو نفس وكف امباسي دما تويتر اكاونت تزلو امنا دسم بلنانه كالوت منسترتات وانت مساسالي نناتهم امباس اكاونتنا اكس هليوم نتزغبرو زلو سرحات معلتاو وانت ديكونه ريغولارلي كورد وانت زغلو كوردينيتد زغونه كلتي اب إيرترا زغبر زلو بتزلنا صقاتات انت نغبرو توم كالوت دما سوشيال ميديا تيك توك نابغلن زلنا 10 دقائق نمحالتي نتني حاولت زبال منستري حبريتا هاجر إيرترا أتو يماني قبر مسكال زوجبرو ومكالوت ونجبرو نعود راي شير غير كارتو تخاون سوشيال ميديا متى نتخذ هاب كالي نتي سوشيال ميديا أقدر سنزلوا سلزي بزح نجار كم قبرز نخل كم زلنا كردايدلي نتهم كلهم تقبروا زلهم دما تام سابي بكم على لايك قبروا سبورت قبروا أجوه ما جونا نابلكون إلو مارس سبز خديه مزيح قد فكم أنت دقل حزبي يا تحياتي كساكرنا عيو أجوخات نياتي زي كم أخذ سنع زي كلو زي كم أخذ بيسو زي كلو كنده حزب ديو أبحن فشفي زلو كنده حزب ديو وابسوتا زلو كنده حزب ديو أبعقرقر زلو كنده حزب ديو وابمنا زلو أبقنا حزبي خاط
سلام هزبيخا نوه هزبيخا عيال هزبيخا فكر هزبيخا صنع هزبيخا